بحلال سو الأمين نحرتو وقعد حن مساءكم سيد انتاي رئيتو لك كابزي نمهلاو دي خابز زلخا ولا بكالي بيزلخا انا بيزي هون كنت هو قال لي دلته ابتي ناي منا اسي جريت برو انتاي كمزي اي كابتم قداموت اي كابتم دحروت كوين اي سمعني مهنياتو كمتي ابتي مزوي تقولتو زنبركا ممهر بجا اندا بلاي ينقرم نيرو انتاي كو مخانو علامو بهالفتي زمدنا مس إثيوبيا زحلمو ዝነበረ ገለ ሕጂ ንሳቶም ኣብቲ ግዜቲ some ዕጡቃት እዮም ነይሮም ንሰመም ካብ ዝመርሕዎን ዝኣልይዎን ነይሮም እቲ ኩሉ ዝግበር ዝነበረ እሳቶም ኣብቲ ግዜቲ ኸኒ ሓደ ነገር ክገብሩ ዘይምኽኣሎም እንታይ እዩ ንምንታይ እዮም ሕጂ ከምዚ ቪክቲም ሜንታሊቲ ገይሮም ከምዚ ኮብለና ነይረ ዋ ምባል ሲሉ እኳ ንስሓኸ ኣነስ ተላኢኸ ንስኻ ናበይ ደልያ ንሱ ስርሑ ገብር ነይሩ ንስሓኸ ዋይ ኣብዚ ዘብፅሕዎ ተቓሊስና ኩልና ንሕና ዘብፃሕናዮ ኣብዚ ብሓይሉ ጥራይ ኣይኮነን ሰብ እንታይ ዳ ናይ ኩልና እጃም እኩብ ውህሉል ቃልሲ እዩ ስለዚ everyone is to be blamed ሓደ ሰብ ከምዚ ክንገብሮ ከለና ምክንያቱ one cannot make me an inferior without my consent ኣይግዛእኒ ስለ ዝበልና እንዲና ኣብቲ ግዜ ናይ ኢትዮጵያ ምስ ኩሉ ዝነበረ ፀገማት ኣብ ግዜ ሃይለ ስላሴ ኹን ኣብ ግዜ መንግስቲ ኹን ንዕኡኹም ፍንቅል ክኢልናስ ነቲ ንቃልሶ ዝነበርና ከነመዓረርዮ ደይምኽኣልና እዚ ንነብስና ጥራይና we cannot keep on blaming the mirror for own ugly image. We got to say to ourselves, you know what, we got it wrong. It's responsibility نحنا أي برنين أي حزنين أي تخطرنين أبتينا يدقى مسوتو ثم نساعدك كابتي دحرنا بهالفزنا بري they were molded and shaped by the so-called one-man band. نساتهم كنوعو challenge قولوا زي ما قالوا سي انتاي تتصقمهم. Why couldn't they take action? I wish ما حراي تي I wish ዝነበረ قديم تقدر يقولوا قديم سايكي يقولوا قاليو بسكيوريتات غيرو كلك عندنا إيست جيرمان ዝነበሩ بأف عنق حلفو عينتي نيرنا الجسوس لزخنا دقة مسوط دماني أكن دق على سوق أنت هنم محل في حجنا يأكل تلامذها يأكل مسمزة كم حزبه نعبي نيرو جن حزب يأكل زعبي جيجاز جبرون ترى اليوم أما خرتيلو نتم قديم تجادلتي قال يوم كعبتوش صرحو زنبارو دقد وزو كما خروح يزوم نساتهم من تاوهنو they never got rid of the old school mentality and look عم تايسي هزم هرم divide and rule تي كم زبلو ساعات أي تسمعوهم بحلف دي أنا يتقرأي مسمزت بتقرأي جيرو كل نجار مسك هم زحجي سأملا زبلو الأساس نسامون آدم كموس أملا جيرهم زحسبون يرام they thought the Tigrayans are like kind of invisible كم زخص عرزي كألسر أو تجيرهم وسيدهم but sadly that was not the case to be هجي استبتي ترى أن زي نجار زخوب هنقوله هنا we go نزخول زي جات هذي أبكمت أتينا إن أخن زارب زلنا where did we get it wrong أي نايس أجمع خمس قبرنا still we still going in a vicious circle كابتا circle تي أخي وطنا دما أي تي قديم تقدري أي زمن سينولو زلنا أب حد مدرك كبسحنا أي كإلني that is what we need to do we need to pause كم تحجز ولازنها كم فتش علينا كيف فتشنا دماني نأدميت كنسوكم عنا we need to pull back before we move forward قد من أدميت مسوكمنا ندحي تملسنا
we need to say to ourselves, you know what went wrong? What went wrong? Can the Harold Macmillan Dubros never them? Sir, what was he most had a young gazetanya? Events, my dear boy. Nahna the money, if we are fed up with strategic Akaida, then we leave ourselves into the events in the mercy of events. Come the Bahat Rusi, we're going to be like a flag following the direction of the wind. Hijra Hajj keys. Thank you. Come on, Thank you. Good points, Said. And ويلنا حجنا مثلا شقرنا في التعارض انت خوينا بحريت كنملس على لنا تقلال يلونا له and it is true. ياسين ما بقى. Thank you, Member Zaru. أنا صحتي لأن نبع الردسقي إسماعيل كلهم كزاروا وتصلحين فات هذا يعني تي بزعبا من إسي we not doing enough مساعدتهم engage نقبر يدلنا بهذا اتحتى ناتيسي مالسي إذن يدن بتقاومنا وحامتاتنا توقعزنا تفعل solution كمان قريبي ولا بزناي تعشمو ناي والكزيغا membership كم بعد دكتور نجاسي which is تي أوادا دباقة ميكون اللي هو member سيوم كالوتن جن كل جزيات تقرب accepting قبرانينا هيجي نظم من إسيات in fact نحنا بدحرقهم دينا نخيد دلنا ما بزحت فتريهم كلها أجهم نزسرعت ناي موضع التحساسبات زي كوينو نتز خدوه بكل شنفات وكل بوتاتات نايم لا يوم ترى أي نتصاوتينا حجي مسؤول التحيزة زمن إساعات خدوه دلو أجباب مالسيتي ناي ودباتني قد نقديفنا زمن إساعات خدوه دلو تحطناتي نحنا إريتراويان بعلنا دينا نوننهم دلنا مالسي كم إريتراويان بحفشو ويس بناي كال صلواتات تمريحهم زخوديهم جي اوف كورس تي امونغو ام زركب مفنيش علات وين ما بقسي يزخاي كون يترفني وشلنا تقعد زخاي دلو سلازي هل عقبت لكم بقول كسب ديو بسيفيك سوسايتي ديو بقول دبات ديو زأكل سعرتات نزم من إسات من كحن ملاين ترى تساويتنا دينا كلا يفتنا ودبات كلمة كلنا كل جزية انتايو كاب نفسنا جميرنا مالتيو نتيز خيد انت عشموسي بوليتيكال انت عشمو فلليات قال ملكم عبي قد يكون من انت عشمو الرأي انا بسرعة بحفشو ديكتاتور مخانو كالقسم كمزل وبزي قدس بسلام يقولوا بقوانسي يقولوا قن كلها حبير كات سرحلو يسامع معيهم تي أب حدا ممتاز تصدم كوين دلو حجزي بكل شنخ أب مستافن أب مترنافن تصعرتات نقبر دين أنا أبنت حجي كم إكزامبل يزبل دلو جيك هايتردوني بايتو أوف كورس مس كله قدلتاتو أب كندي متسقانو كاو تفليها حدش بايتو ديو حدش كلا أجباب ديو كنمرس كلنا نحنا وين أبز خمسات نتي أب حدا زي ممتع ترى نتصاوت هلنا حجسي اتي زددلا دلنا حبير كام سرا حدنت بخمي كمت وزناي من السيات كماني مالسي أنا زي عزبوس لزدلني هل نحنا كم دليت فتحي بعلنا نوننهم دي ويس نابتساتهم زدلي ويم زمور حنا دلو thank you Thank you, Yasin. Uh,
مو نزن حتوتاتو كان ملسلو خن بقى داويت إدو حفا بيرلو داويت نبخا ثانك يو زرو مرحبا كلكم انتم وسلام زغلناكم حلقاتكم انا سي حصر زباله تاج بحق يبر كمتي انت وي ايو دولو اسماعيل كمان تاج بحق غورو ولا اتغداي سي كل غزي كنريو علنا كل غزي انا تاج بالامنات علنا مثلكم لوم ابتمال تولد نصبح خاطر تقنس البهالر نا تاريخنا إن مركزنا تاريخنا إن رئينا علي إتي قدامي كفال كبر بعاتات كسب سلساتات زنبرة جينا حربنا هزبي أغاليسو بتكالو عغمي مستز زنبرة دخمتاتو لقنا كمان أبسسان حدن كمان كسب قدينا صانت ستقالة ساي كمان تقالة ساينا بحكي هزبي أرتراي حبونا هزبي أرتراي توفيو أتيو كل يجي تايد بحالاتو قديفو تايد بالكيدو حجي أبزي حال سايد ماني إذا حجي زرلو ولا دايما نتيو هذا كل جزء تري لوم أبتمال تولد نسبة حكاية الناس ولا زرلو نسيو إتي تنكين هنا شجر نخنجنجو قليلو عادي تتنكين تدعيلنا أتي مبل كال أيدولو خمسة حادن كساب تبال زرلو إذا دما أنا خم ناتي دبلو زحجي زر زرلو كفالات زحجي زر زرلو دو تاتات إذا كله تايد بحال زقبر زرلو عقم سلا زي بلنا طرح عم نتاك بلي عقم زي بلنا إتي أبزخونه ود بيكون أبزخونه كوربوريشن أبزخونه كل جزء سلسة أكلالو حدا إتي مسرت أبزخونه إتي حفاي شرحتنيا أقل قالي كلمة جنبار كوين نقول تايد بحال زقبر مسرتي قال أيضا ماني إتي لقحت نايتي علامة نايتي كوربوريشن ويكا متكل نايتي زقودو زلو قعزو كندي نقح كوينو نعو انت عيد بحال زقبر كادر كادر ويكا حزباو ركب ويقال انت عيد بحال تفعل عليه تعيد بحال كم تعيد بحال مالتي كادر اتي سال سايد ماني اتي فصامة أكاليو أبلع لكوينو مرحنة دلو مالتي حجي أبزي أبكلتيو مثلا هاي خالقتي ناقش ودوات قات عصب الفلطه زي أبكلتيو ودبات زنبره انت عيد بحال نحرقنا كل جزء تسقى ما منتاي نيرو كربل تداخلنا كل جزء أبكلتيو ودبات كربل تداخلنا أبسخونه يقول من ريشاتات ويكا تعيد بحالات حفله حلافنتات وهب اتوم كادرات أبكلتيو شي نخزربو ببقعاتهم تمارط زي كونسي بلؤمنتهم تمارط يوم زبل قمتي زلنا بلؤمنتهم تماريصهم كل جزء من زمرزم اتي اب زلع على صفح زلو مريحنتي مرصم اذا ماريصوهم كبكه حجي نساتهم تان زكون زلو مس مسرت ركب يبلون مستي تايب حالم راح ركب زلوهم مستي مريحنت مس مريحنت زبولهم تما عزيزهم زخودو امون تنتا يبحال كمان نتمسرت كمان ديل لاغبو كساب زي كونو نعانا تنقنا اتوم دي وقعات كادرات ايجوم اب كلتي شنخ زنور خراب هزباو قمبار نحركيت كان ابنت نار ايوه اوشتهم ولا حجي زولو انتبولو جيجا شعون نحر زي توكتو خونكا مس مسرت نحر زي ترخب كونكا مس مسرت كتقاطمو انت زي تخل كونكا حنت نجر كتقبراي تخلينها السياغا حجي كلهم زما وصا مصم سلكا ولا ودباتهم كاليكو قالوا انتم كادرات بقعات نيرهم تزخونو ابز ساعات تزسي
زخونه تودب بين كتفنجل كتبل كلا و نعرف كانت الكادر كو اخلاق وزارة مسرتات اللوا ما راح تلوا سلازم ندخلتيو الراخبسي ونحنا سي ابز خمزي زبل عقمي دنبورم ايكونون بقعات ايكونون بالمنتهم تمريصهم زخوليهم عقم خا يلن يزبل انا ناتي ريتويز اذا عقم زز كساب زي هالوخا حنت نقبراي نخا مبار نزا امودات اخبلو دخل انا ساعات زي احنا حجي ودوات قبئ نقبر الله كلن انت عايز بهالقبر حجي زليو زلو هذا ايها المتوعيين الوطنيين نقحات بقعات زخونو ولك سبات يدلينا بلحتي كاب هاجر تكور زخونو እንደገና ብጣዕሚ ኣብ ቃልሲ እንታይ በሃል ዝኾኑ ኣብተፈላለየ ኣለውና በላሕቲ ሰባት ኣለውና ሓደ ካብኦም ኣብዚ ቀረባ ጠቕሶ ዝደሊ ከም በዓል እስማዒል ቀለልቲ ሰባት ኣይኮኑ ኩሉ ፀቢቖም ዝፈልጡ እዮም ስለዚ ከምዚኣቶም ሕጂ ይበገሱ ብውሕዳት ወላ ስለምንታይ ብሸውዓተ ብሸሞንተ ዝኹንሲ ሓደ كمأكلو زخل نزخل زي هم في شمشات لولو كمأكلو زخل حيلي كفتر تخل الله بخلو تفتينين دي ولا بس على جت تباهيل بقلة تباهيل كله أي سرحب هيجي نحنا بوعات مكورات هاجر تكراوان مو وفيات حدا قرنا نقول قاعد يخوي نزلو هيجي سي انت أكتر فرناي نعو إلهم زتسو سبات يلينا كم زانا خطامو تناخد ما تقيم كاني بيجاهم نبولهم نساتهم ترحم نزقود دايز خالي وزهون هاب ساعات نسو تدا دي علينا نسوخ نقبر تدا زي كالنا هاكو قوز دو وازي عبدو خحازي هاكو عدنا حزنا عدنا كويلا مننا نحن جنزبل سيغان انت ولو خاص من تبل كم كوينا دلنا حاجة هجي بس كاد دلو هنا تعتب لكاسي كله تواديدسي نحن قابلين بوينا نزلنا نحن بعابي دبلنا بقلة دبلنا نبرتنا هنا دولو دلو كمان اي نقرنا راح تنقرنا تداخلوا اذا عانيو اذا خوينو ابي لو حجي بعلو تقورو تايبال الا قصلنا يدلو حسابنا ابي اركبكم كمان لنا نعكت لدلو سيدنا نحن حجي نزياتهم ننادي ببزل الناس اتهم بلحتي سبات اللونا مكورات عب هذا ان كان هابان بوليتيكا استمسرته صبو تاي بهالجركا حدا ما اكلنت كنقبر لنا نزخلو فحل دلو كما يجرنا عب حدا ما اكلنت خيط كم دلو امو هاجراو كلنا كمان كنراق صول نخل سرحك كنكلالنا زبل رئيته علني نالباش دكتور ويتا تجاوبه تلغاني عباقاتكم مركز مالتي نحنا تتنقنا ابتخال اي درجه قداما ايكونن ابتي مودعتا ايكونن انا حرساي ودي تدك حرساي نحر كوينه نحر ودي حرساي كودو خطكا ان كدا خوينو ما حرسكم مهرلني نحر ما حرس زي مهاركو جن حنت جبر كلن احنا هاني ابزي قال اي درجه زنبره كاب سساسا حدن كساب 9 معد تقادلايو مسرته بمسرته على مسرت كمسكولو كلنا هاجر يلتقالس مسرتي اتي ابل علي فصامي زنبرن ابتي كادر زنبرن جن جديو رشعيو بقعتات كمان دلو ايكونن حجون نسخ عريلنا لنا كمان انت يبال مصبيلن الا تناسحو بقعتاتو دخمتاتو فليتو تناسحو تسشي دماني كالينا خذ زي اطرح دولاني ثانك يو ما تتزايده سوري بلوكم كابو حالفو جن زي اتاري خباداركو بزح تقاقوه كله خل I don't know نو حماق اي تزارب كان رئيتوتات كايخا جليسكا كم تزبل كايخا
كإرم اللوز بحال انت خوينو اوف كورس كإرم إخا سجست زقبر مالتي so there is no worries أبزي ملقاق خسرح انتاي نقبر زبل كل جزء تان بهجاع وينك على سلان نبل هاجر حرخ تكون إيوتي كلامي علامة المخالي أرستات ممسو أمو هزبنا حرا نموصانك على انتلينا مخنياتو فتحاونت كاب حرا هزبي فلزه النسي بنفس وكف حرا خنوص كيلنا لوز بالحتو خاخنا العلال لنا نولك أتتقالاس زحتتي نبعلو حارا دي أنا كابز نبرني حلخلخات نات أوصيدي نزس أنحنا انكفاتات جمجمنا بارادايم شيفت انت زي غيرنا حارا زي وصع حارا خوص كوصع يبقى أني بحالا يعني مخنياتو انتاي مالتيو حرام وصع تدخلوا نزاربلو أبسفل عليه مدرخات الندقاق موي نات التحساسبع كله خير تهزبي دولة كسر حلو بزخيل مجدي كقالس كخيل منتي حرام الزوسي نحنا أبون خنبصح نفس وكفنا كابتي حلالي خنا نيرو ويعلو النبلو التحساسبا يكون الجباب قالسي يكون البلدات يكون حرخ نوصخ نكእል علنا انتوصينا طرحينا نهزبنا حرخ خون كنقالسلو نخእል كنرئيون نخእል مخنياتو اتهم حارا وصيوم انت حارا هزبي فتحوت هاجرو امتخان لتبكى زقالسو قليليو بحبار كبقاسو ስለዚ ሓደ ካብቲ ዓብይ ዕንቅፋታትና ኢለ ዝሪኦ እቲ ዝበልኮ ፓራዳይም ሽፍት ክንገብር ስለ ዘይከኣልና እዩ ንሕሪ ንዕኡ ሰጊርናዮ ተራኺብና ናይ ኩሉ እቲ ዝቐርበና ንንቐርቦን ሓሳባት ክንቅበል ኣይሸግረናን ይኸውን ንሕና እውን بناصع رئيتوتاتنا قريبنا خيتي شماقنا يبلن دخون بز دخون يقطع خون بز دخون يقيم خون بزي بلو كان قرب نخيل مالتي سلازغونه اتي تمليسنا كن ريو يقبعنا يو نزمت كأ كنسرح بقع منتي الذي داويت زقربا مثالينا يتمالي نلوم وليدا لوم خانا يصبح تنسحي زالا زبلو انت لا تنايت مالنا قربنا يخدنا تصبح زولد كابلومي سلزخونه تطح ما يقابس باي تحيزلنا يمص مالتي سلزخونه أسمعنا خري أزق بأننا ما عقمتات كألو خمتي قدم زبلكو عقمتات هاي تساءنا تمكروتات هاي تساءنا إذا عقمتات زي
كوهالل كيوهالل زعنقف انتاي نزينا خنرئ ندلي تملسنا الرأي خنبل نكلنا سلمنتاينا نزي خنطقملو ዘይከኣልና እሞ ነዚ ተጠቂምና ከዓ ነቲ መብፅዓ ጌርና ዝተቃለስናሉ ዝተዋደቅናሉ ዝተሰዋዕናሉ ዓይነብርክና ዝኸፈልናሉ ወለዶ ከነሰጋግሮ ዘይከኣልና ንቅድም እቲ ሓሳብ ከነሰጋግረሉ ክንበቅዕ ኣለና ከነዕግቦ ክንበቅዕ ኣለና ከነቅርቦ ክንበቅዕ ኣለና ቅሪብና ከነዕግቦ ክንበቅዕ ኣለና ስለዚ ናይ ወላድዩ ዕርፊ ጨቢጡን ኣብ ማሕረስ ክኸይድ ክኽእል ምንቲ ከፍሪ ክኽእል ምንቲ ነቲ ሃገር ንስኻ ኢኻ ትቃለሰላ ክሳዕ ሎሚ ተቃሊስና ኣብዚ ኣብፂሕናልካ ኣለና ግን ዝተፈደኻዮ ከዓ እቲ ዝተቃለስናልካ ኣይኮነን ስለዝኾነ ክትቃለሰላ ዘለካ ክትጎየላ ዘለካ ብርክን ሓድሽ ሓንጎልን ዘለካ ንስኻ ኢኻ ክንብሎ ክንበቅዕ ይትኩሉ ዝዛረበና ዘሎ ስለዚ እሞ ፅቡቅ ርእቶታት ኣስተምሮን ክቐርብ ፀኒሑ እዩ ብርሃነ ረዳይ ዝሓፈ ኣቢልኒ ራንቶይ ኣይራኾን لا أبدا دكتور مرزرو أنا شوية مايك ستي دايبين ريح التوتا تحت ياسين تمشرش أنت أي حاتي توش هو أنا وش ما يكاي تكسنيرو نداوت بيمبر تنحتوتات نابأني يخمس إلى نيري ما بز مسارات سي انتا كان ملس نخيل بحافشو بعلود عندنا يتجمن عصب بابيلون بر مسمن اسيات بقبو انجيج نقبر لنا يبلن تبل حنتي وي نقبر دلنا نزمن اسيات عجوهم دينا نبلوم زلنا نحنا دينا على تتقاومو دينا نونو بخلقوت تمريحهم يوم زخدو زلو تبل كأ حنتي حتو نيرا اسكا ياسين اندقنا قربامو بحثة ثانك يو ممر الزرو يعني هو ايضا برهان من البعض كزارب دا زلو هايكون وتن حتو تاتنا تيسي فعلا زي دم بتعامسي نويح عمتات توقعيزنا عندنا እቲ ቀንዲ ፀገማት ኣብ ኩልና እዩ ዘሎ ካብ ውልቀ ሰብ ጀሚርካ ከም ኣብነት ናይ ባይቶ which is ኣምፅአ ማለት እዩ ባይቶ ምስ ኩሉ ጉድለታቱ ኩሉ ግዜ ዝተሃነፀ ነገር ኣብ ክንዲ ነቲ ጉድለታት እናልዮ ንፅዕር ማለት ስትሬት ኣዌይ ኣብ ህጁም ኢና ንሳተፍ ሕጂ ሓደ ዓብይ ተካል ክጥርንፍ ዝኽእል ማለት ክጥርንፍ ዝኽእል ተሃኒፁ እንከሎ ንዑ ንምእላዩ ገለመለታት ዝግበር ፃዕርታት ኣይትርኢና ስትሬት ኣዌይ ጊባብ ገይሩ ሰብ ኣብ ብዙሕ ነገራት እዩ ዝዋፈር እዚ ሓደ ካብቲ ፀገማት ናይ ወላ ካልእ እንድሕር ሓሳባት መፂኡ ከምኡ እዩ ስለዚ እቲ ደንበ ተቃውሞሲ ኣይደና ብኸመይ እዩ ክእለ ዘለዎ ተልና ፀገማት ኣብቲ ናህና ኣብ ነብስና እዩ ዘሎ ነብስና ናይ ምቅያሩ ንከድሊ እዩ ካልኣይ ብዛዕባ እዞም ናይ መንእሰያት እዩ እዞም መንእሰያት ዓንቶይ ኦፍኮርስ እቲ ባክግራውንድ ናቶም ተገሊፅ እዩ እቲ ወፅዓ ናቶም ድዩ እቲ ሜንታሊቲ ሳይኮሎጂ ተሓሳስባ ናቶም ድሕር ባይቶኦም ማለት ኩሉ ክትሪኦም ከለካ ፍዕለን ዘለዎም ኣረኣያ ኣብ ልዕሊ ደንበ ተቃውሞ ካሊእ እዩ ሕጂ ነዞም መንእሰያት ክንርኢ ከለና ሓደ ንክንኣልዮም ወይ ዳይረክሽን ንከንትሕዞም ብፍላይ እቶም ዓበይቲ ካድራት ነበር ዝተገብረ እኩል ፃዕርታት ኣይነበረን እንታይ ደኣ ነቲ ስርዓት ንምውዳእ ነቲ ዝኸድዎ ዘለዉ ኣጀኹም
ናይ ምባል ኣገባብ ኢና ተጠቒምና ሕጂ እዞም መንእሰያት በዛ ኣገባብ ዝኸድዎ ዘለውሲ ንሕና ከም ኤርትራውያን ባዕልና ኢና ንውጅሆም ዘለና ወይስ ካልእ ዝውጅሆም ሓይልታት ኣሎ ፍዕለን ኣብ ዝሓለፈ ተመክሮታሲ ናይ ደገ ምትእትታውን ውሽጣዊ እቲ ስርዓት ዝገብሮም ብዙሕ ነገር ስለ ዝኾነ እዚ መንእሰይሲ ኣካል ናይ ደንቢ ፍትሒ ኢልኩም ተኣምኑ ወይስ ኣለዉ ኦፍኮርስ ሓደ ካብቲ ፀገማቶም ነዞም መንእሰያት እውን ኣራኺቡሎም ዘሎ እዝን ወዲ ከምዝኒ ኣብ ሕስበ ሰእትይዎም ዘሎ ስለዚ ነዞም መናእሰይ ዝከኣል ፃዕርታት ኣይገበርናን ካልኣይ ከዓ ንሕና ከመ ኤርትራውያን በቲ ናይ ኤርትራዊ ሃገራዊ ልዕላውነት ሃገር ካልእን ንክመርሑሲ ፃዕርታት ዝገበርናዮ ካብ ዘይሃለወ ብናይ መን እንተሓሽሚኦም ብናይ ደገ ኣተሓሳስባሲ ወይ ብናይ ስርዓት ኣተሓሳስባ ዝውነኑ ዘለው ዶ ኣይመስለኩምን ስለዚ ንሕና ዲና ንውንኖም ምክንያቱ ወላ ተዛርብካዮም ማለት ናታቶም ሜንታሊቲ ናቶም ኣተሓሳስባ ኣለዎም እዚኣ እታ ሓፈሻዊ ሕቶ ብርሃነ ረዳኢሉ ንሓፍ ኣቢሉሎ ቴንኪዩ ኦኬይ እሞ ተሕቶ ኣስተውዕልላ እሞ ተቐዳመይቲ ብዛዕባ ኣብ ሓደ ውድብ ወይ ከዓ ኣብ ውድባት ምሕዝነት ዝረአ ግርጭታት ኣብ ክንድቲ ኣልዒልካ ነጥብታት ንምፍትሑ ዝኸይድ ኣብ ምጉናፅን ምፍንጫልን ይኣቱ ኢሉ ዘቕረባ እዩ እተን ቅፂለን ዝመፃ ኣክቹዋሊ ሓንቲ ሕቶ እያ ንዓኣ ኣስተውዒልኩምላ ፀንሑ እሞ መልሲ ብስማዒል ጀሚራ ክንበሉ ኢና ማለት እዩ ብርሃነ ቅድሚ ብርሃነ ምዝራቡ ንእስማዒል ጥራይ ኩን ሽሙ ልዕለ ኩሎም ቶም ቅድሚካ ዝዛረቡ ነበሩ እወ ንእስማዒል ካልዒልካ ሶ ኣነ ከዓ እንታይ ገይረ ኣይረኣኽዋን ስለ ዝፀናሕኩም ናይ ብርሃነ ኢድ ይመልስ እሞ ትሕቶ ንምሉእ ገዛ እዩ ዝኸውን ነስማዒል ንቅድም ሓቲትካ ልካ ድሓር ናብ ሙሉእ ገዛ ክቐርብ እዩ ማለት እዩ ብርሃነ ላላ መምህር ሕቶ ናተይ ንእስማዒል ጥራይ ነበረት ነቶም ብዓንተ ወይ ዝዛረቡ ነበሩ ብሓፈሽኡ ከምኡ ኮኢለ ንምሉእ ገዛ ዝምልከት ይኸውን የኮኢለ ሕቶ ክለዓል እንከሎሲ እቲ ገዛ ኣንለስ እቲ ሓታቲ ክስቶ ክምልሰለይ ደሊ ኣለኹ እንተዘይሉ ካብ ዘቕረቦ ርእቶ ተበጊሱ ትሕቶ ናብ ገዛ እዩ ዝቐርብ እቲ ገዛ ከዓ በቢ ዝመሰሎ መልሲ ይህብ ማለት እዩ ኦኬ ብርሃነ ሶሪ ኣነ ሓፍ ዝበለት ኣይመሰለንን ግን ገለ ሰባት ሪኦም ኢድካ ሓፍ ኣቢልካ ነርካ እሞ የቕሬታ أنا أحب بلانيراسي على اللسان هنا التليفون متشاتني اوكي يجينا تاع تليفون أفاني تمليسكم نقعد تملسكنا سيد سبوعت تجحت كل زي لوها أتذكر بلوز عوام من سياسة تجارة واللوان ما حسب اوكي نجي قلت نشير لك مالتي طبق من اشاعات هذا نقدر نزير دعنا كل جزء قالسنا مش ماني ولا رعيان جي قالسنا انت ارماني قال قالسنا مش ماني جزات ودوات كلهم انت زاروا فون قيلين من اشاعات قدفا بدا مالتي قالسنا انت ارماني فا اشاعات مالتي وي تي اب إرترا زلو وجله هذا وجله أصبح بدي إني أتبع زوال بتغلى الله كاب
ውልቀ ሰባት ጀሚሩ ክሳብ ምጣኔ ሃብታም ናቶም ናትና ናትሒናትኩም ማለት እዩ ካብ ሃይማኖታት ጀሚሩ ክሳብ ውልቀ ሰባት ኣብ ትሕቲ ቁፅርፅሩ ከመይ ገይሩ የእትዎ እዩ ዝሰርሕ ሓደ ካብቲ ዝፃወቶ ብዛዕባ መንእሰያት ብወለዶታት እዩ ዝፃወት ምስ ንሕና ከዓ ወለዶታት ተገዲስና ኣሎ ኣይንፈልጥን እጂ መንእሰያት ኣለውና ሎም ዘለዉ ደቂ 10 ንግደፎም እቶም ቅድሚኦም ዝነበሩ ደቂ 40-50 በፂሖም ዘለዉ ወላ ንዖም ከባን ክንሕዞም ኣይከኣልናን ነርና ከም ግቡእ ኢሳያስ ቃለሶ ዘሎ ቃልሲ ኣፀቢቕና ንርዳእ ነርና እንተንኸውን እዚ ወለዶታት እዚ ኣይምኸሰርናዮ ነርና ከሲርናዮ ስለምንታይ ከሲርናዮ ንሱ ከም ድሌቱ ክዕንድረሎም ከሎ ንሕና ግን ንዖም ቁልሕ ኢልና ኣይረኣናዮም ስለዚ ካባና ክመልቁ ይኽእሉ እዮም ናቶም ኣገባብ ይወስዱ ንሱ ሰርዖም ዘሎ ወይስ በዕሎም ደ ዝስርዑ ዘሎ ክርዳእካ ኣይክእልን ንዓይ የርዳእንን እዩ መብዛሕትኡ ግዜ ስንታይ ሲ ውድብ ይገብሩ እቲ ውድብ እንተደኣ ዝገብሩ ኮይኖም ቃልሲ እንተደኣ ኣሎ ኮይኑ ሲ ስለምንታይ እዮም ነቶም ካልኦት ቅድሚኦም ዝነበሩ ኣካላት ማለት ዓበይቲ ውድባት ዘለዉ ምስኦም ዘይመኻኸሩ እንተኮይኖም እዮም ዝብል ርእቶ ኣሎ ኣይገብርዎን እዮም ፈፂሞም እዮም ዘይገብርዎ እጂ ናይ በይኖም እዮም ዝገብሩ ዘሎ ናይ በይኖም ካበይ ምፅኦም ነው ይገብሩ ኣለዉ ኣለዉ ካሱ ስለዚ ንሱ ዝሰርዖም ዘሎ ዋላስ ባላቶም እዮም ዝስርዑ ዘለዉ ክርዳእካ ዘይክእል ነጥቢ እዩ እቲ ንሱ ብወለዶታት ዝፃወቶ ምህላው ምስ ኣረጋገፅና ግን ንሱ ይሰርዖም ኣለዉ ክንብል ንኽእል ኢና ኩሎም እንዲኦም ማለት እቲ ክዛረቡ ከለዉ ኣንፃርቲ ህግድፍ እንዲኦም ዝዛረቡ ወላ ሓታ ሰማያዊ ባንዴራ ኣለና ገደመልታት ዝብሉ ኣለዉና ኣብ ኩሉ ወገን ብወገን ትግራይት ይኹኑ ብወገን ደቂ ከበሳ ይኹኑ ወላ ብወገን ገለገለ ኣካላት ካለዉ ፍልይ ዝበለ እንቅስቃስ እንቀሳቀሱ ኩሎም እዚኣቶም ተጣሪእናዮም ኮይንና ኣንፃርቲ ህግድፍ ዝንቀሳቀሱ ዘለዉ ኮይኖም እዮም ዝዛረቡ ክሪኦ ከለኹ ግን ኣንፃር ህግድፍ ኣይኮንካን ትሰርሕ ዘለካ እንታይ ደኣ ምእንቲ ህግድፍ ኢኻ ትሰርሕ ዘለካ ማለት እዩ ከምታ ሓንቲ ሚእቲ ቅርሺ ሰዲድናያ 70 ካብ ሚእቲ ኣብ ኢዱ ተኣቱ ከማይ እያ ንሳኻ እዛ ናይ መንእሰያት ቃልስኻ ከማይ እያ 80 ካብ ሚእቲ ናቱ ክኾኑ ይኽእሉ እዮም 20 ካብ ሚእቲ ግን ኣንፃሩ ክኾኑ ይኽእሉ እዮም እሱ ስለ ዝሰርዖ ዓይነት ነገራት እዩ ማለት እዩ እዚ ነዚ ክንቃለሶ እንተደኣ ኮይንና ሓደ መንገዲ ኣሎ ክንቃለሰሉ ንኽእል ንኣብነት ኣብ ነፍሲ ወከፍ ቦታ ዘለናዮ ንግድፍ ጥሩሕ ከነውፅኦ ኣይከኣልናን ግድፍ ዶ ጥሩሕ ከነውፅኦ ኣይኮንስ ኣይጠንቋይ ክሳይ ከመን ኣይገበርና ቁንጠና እየን ከመን ቁንጣው ትበሃል ቃል ናይ ዑስማን እያ እንተና ከምቲ ዘለዎ ንሱ ክኸይድ ኢና ንገድፎ ንሱ ኣብ ኩሉ መሳርዕ ናይ ዝኾነ እትኾን ሃገር ብምስጢር ዘካይዶም ሰባት መዓት እዮም ዘለውዎ ነዚኦም ከነለልዮም ኣይከኣልናን ስራሕና ስለ ዘይንሰርሕ ሓደ ካብቶም ክንሰርሖ ንኽእል ከምዚ እቶም መንእሰያት ተደኣ ክንሕዞም ኮይንና ንሕና ኣብ ኢድና ከይሓዝና ባዕላቶም ከካይድሉ ዝኽእሉ ማሕበራት እናተኸልካ ነቲ ናብቲ ውሽጢ መንግስቲ ዝካየድ ዘሎ ስራሕቲ እናቦም ምውፃእ እዩ እዚ እንተደኣ ክንገብር ክኢልና ኣትሊስት መንእሰያት ቁሩብ ንዓና ክመስሉ ይኽእሉ እዮም እዚ ከዓ ናይ ነፍሲ ወከፍና ስራሕ እዩ ናይ ነፍሲ ወከፍ ተቃዋማይ እየ ዝብል ኣካል ስራሕ እዩ ከመይ ጌርካ ትጠራንፎም ከመይ ገይሮም ንሳቶም ነቲ ጥቕሞም መን ሓደ ይዛረብ ነይሩ ብዛዕባ ጥቕሚ ብጥቕሚ ጥቕሞም እንተደኣ ንሕልወሎም ኮይንና ብፍላይ ኣብ ኣፍሪቃ ደለዉ ገለ ይብል ነይሩ እሱ መጀመርያ እዞም ኣብ ኤሮጳ ዘለዉ እንተደኣ ኣኪብናዮም እቶም ኣብ ኣፍሪቃ ደለዉ ክንሕዞም ከዓ ብቐሊሉ ይከኣል እዩ ማለት እዩ
ስለዚህ መንእሰያትና መብዛሕቶም 80 ካብ 100 ክብል ይኽእል እየ ምሳና ምስ ተቃለስቲ የለውም ሰይድ ሓወይ ፈፂሞም ምሳና የለውም እዚ ከዓ ሕምቀት ናትና እዩ ካልኣይ ኣይኮነን ክንገብሮ ንኽእል ተዳሃልዩ ኮይኑ ግን ከመይ ጌርና ክንጥንፎም ንኽእል ሓደ ኣገባብ ክንወስድ ኣለና እሱ ከዓ ኣብዚ ዘለናዮ ቦታ ንመንእሰያት ዝጥርነፍሉ መንገዲ ናቶም ጥቕሞም ዝሕልውሉ እናሰርሕካ ምስቲ መንግስቲ ከዓ ጥቕሞ ክሕልወሉ ትኽእለሉ መንገዲ እናናደኻ እቲ ኩሉ እቲ ክመፅእ ዝኽእል ሓገዛት ኣብ ተዝቁፅርካ ብምእታው ንህግድፍ ጥርሑ ክተውፅኦ ትኽእል ኢኻ ናይ ምጣኔ ሃብታዊ ትሕዝቶታት ዘእትዎ በስመ ቤት ትምህርቲ ድዩ በስመ ኮሚኒቲ ድዩ ብሰመ ገለ ድዩ መዓት እዩ መዓት ገንዘብ እዩ ዘእቱ እሱ ካብቶም መንግስታት ፈልጦ ወይ ምሳቶም ትትርኮ ሕጂ ነዚ ንሕና ኣይለለናየን ስለዘይለለናዮ ከዓ ንሱ ይጥቀመሉ ንሕና ክንጥቀመሉ ግን ንኽእል ነርና ኢና እቶም መንእሰያት ገንዘብ ምውፃእ ከማን ዘድልየካ ኣይኮነን መብዛሕትኡ ግዜ ብሓገዝ ክትረኽበሉ ትኽእል መንገዲ ጥራሕ ከተናድለካ ማለት እዚ ንወዲ ከምዘን እዩ ዘሎ ብዛዕባ ውድባት ተኣምፂካ ግን እተን ውድባት ሓደ ሓደ ግዜ ውልቃዊ ፅልእታት እዩ ሓደ ሓደ ግዜ ናይ ስልጣን ህርፋን እዩ ኣብ ስልጣን ደይብሉ ስልጣን ተሃርፍ ማለት እዩ ሓደ ሓደ ግዜ ሪኢኹሞ ከምኖ ንሕና ሕጂ ቀሪብና ኢና ክንሕወስ ኢና ገለመለ ዝብል ኣረኣያ ንሕዝ ነርና ፋዒሉ ስለምንታይ ፋዒሉ ክርዳእና ይከኣል ክሳብ ሕጂ ኣና ይርዳእኒ እዩ ዘሎ ፈፂሙ ምርዳእ ክኢነ ክትእክቦም ኢልካ ክትዛረቦም ኢልካ ተሓስብ ውድባትካ ትርፎ ከንጋሕጥጦቶ ዘይኮይኖምሲ ሓገዝ ኣይሂቡኻን እዩ ፈፂሞም ሓገዝ ዘይሂቡኻ ይስታት ዓይነት ኣሎ ድሓር ኩሉ ነፍሲ ወከፉ ነናቱ ርእቶ ሒዙ ይኸይድ ንውሰድ ንኣብነት ባይቶ ናይ ገዛ ነፍሱ ክስታይ ናባና ክመፅለዎም ሰባት ንሕና ቀደም ናብ ባይቶ ዝነበርና ኢና ብርካል ፅላል ንገብ ቀድብቲ ሰባና ፀኒሖም ሕጂ ኣይኮነን ይብሉ ዋ እንታይ ውዱ ቅድም ዶ ከም ዝሕራ ይብሉ ዶ ይነበሩ እንተኮይኖም እዮም ዳኣኸስ ኮይኑ ብኮታ ማኮታ ይዛረቡ ነይሮም ብፕሬዚደንትነት ኮይኑ ከማን ከም ዝርዳእኒ ኣነ ኣብቲ መጀመርያ ግዜ ቅድሚቲ ባይቶ ናይ ገዛ ነፍሱ ሽግር ምርካቡ ሕያቕታ ድዮም ገለ እዮም ዝብልዎ ንኣቦ እምበር ንመንሽሚ ተመሪፁ ነይሩ ነጋሽ ዑስማን እዩ ተመሪፁ ነይሩ ክኸውን ግን ፋዒሉ ካልእ ከነምፅኢና እቶም ይኣክል ተዛሪእኻዮም ከማን እቶም ናይ ይኣክል ተኣሃቡ 11 ፋሕ ድበሉ እዩ ኮይኖም ዘሎ ሰማምዑ እዮም ገለ ክገብሩ እዮም ከም ዝሰርሑ እዮም ንብሎም ነርና ሳዕሎም ወላሓት ነገር ዘምፅዎ ነገር የብሎም ኣብኡ ከዓኒ ናይ ኮታ ጉዳይ ከኣለዎም ማለት እዩ እንታይ ዝመሰል መዓት ኮታ ይኸትር ከምታት ኣሎ ብዙሕ ነገራት ኣሎ ከምኡ ንጠቕሶ ማለት እንታይ ሽሙ ዝስእነና ሕጂ ቀዳማይ ኣብቲ እንታይ ሽሙ ነርናሲ ኣብዚ ናይ ፌስቲቫል ነርና ንሕና ሓለፍቲ ኢና ኢሉ ዝዛረብ ሓደ ነይሩ ከዓ ናይ ዋን ኔሽን ዝነበሩ እዮም መስለኒ ባይቶ ክገብሩ ይፍትኑ ኣለዎ ማለት እዩ ይተኣኻኸባ ኣይፀናበራ ውድባት ተፀናቢርና ኣለና ብሓንሳብ ኮይና ኣለና ንሰርሕ ኣለና ዳርኦተ ግዜ ከዓ ፋሕ ክብልካ ትሪኦ ኢኻ ሳንሰሪቲ ዘይብሉ ምጥርናፋት እዩ ዘሎ ተን ውድባት ከማን ኣትሊስት ኣብነት ክኾና ዘይክእላ እየ መንእሰይ ከማን እዚ ይርኢ ዘይርኢ ይኮነን እቲ ማለት 20% ደይለየ ነይረ እቲ 20 ተኣኻኺቡ ኦኬ እንኳ ከም ዝገብራ ዘለዋስ ንሕና ከማን ንዓይን ክንሰምዐን ኢና ክንዲ ዝብል ፋሕ ዝበላ ውድባት ስለ ዝርኢ
تاي نحنا نتنا نقبرش من الرأي حزوم هذا إنسان كم عينتي مالتي أهب بتنقل تحت واتاتك من زين خاون أبي تتوقفين تدعى تقاقين بعضهم من اللي أبيكم أري وراهم اللي أورحنكم نجزيو ثانك يو برهانة እሞ ናብተን ናብዛሓት ሕቶ ናይ ያሲን ክንምለስ እስኪ ብስማዒል ክንጅምር ናይ ሰይድ ማለት ካዲ ኖ ያሲን ይቕሪቦን ያሲን ዘቕረባ እንታይ ነይራ ይሰማዕኳ ነይሩ ያሲን እንዲዛረብ ነይሩ ወለ ሰይድ ባይኮን አደናገረ እርጋን ጀሚራ ብርሃነ ደቂስካን እርጋ መስለን ኖ ድምፂ ኸማን ከተደልዮ ድምፂ ያሲንን ድምፂ ሰይድን يقرأ حتى ما عنده تقوى هرزة زروا يقرأ حتى له اوكي جن تي ثانك يو تي مرسيتات كده هاو كايو نتفتات له طبعا هدي بقى انا سي انتي كودي خيل ابزي تقدمي تحطو سي بحصيرو انتي زوزلو سي ናይ ተቃውሞ ባይታ ሲ ናይ ተቃውሞ ባይታ ዋላ ናይ ኩሉ ናይ ኤርትራዊ ፖለቲካዊ ባይታ ኩሉ ማለት ኩሉ እዚ ነፃ ሓድሽ እዩ يعني سي ኣብቲ ዘሎ ሲ ገንጊሙኒ ሪዩን መዚኑን ሲ ዕድል ኣይሂብን እዩ ወይ ክሕወሶ ወይ ክነቕፎ ወይ ገለሴ ኣይኮነ ነገይቲ ዝገብር ማለት ናይ ምንፃጊ ተንደንሲ ዘሎ ዝብል ጉዳዩ ኣብነት ከም ዘልዓሎ መጀመርያ እቲ ናይ ትሕቶ ባክግራውንድ ጠብዓን ጉዳይ ሲ ናይ ውድባት ናይ ገለ ካይኮነስ ካብ ውልቀ ሰብ ጀሚርካስ ክሳብ ውድባታት يعني بايتا أقميتوا لي يعني ما ኣብነት ዘምፃ ያሲ ባይቶ እዩ يعني طبعا ባይቶ ኸማንሲ ናይቲ ግርጭታት ውፅኢት እዩ يعني سي ግርጭታት ክፈትሕ ሲ እቲ ኔቸር ናቱ ወይ ኣመፃፅኡ ኣይፈቅደሉን ከምኡ ባህርያት ኣየብሉን يعني ምክንያቱ ናይ ፅላል ክትብል ከለካ እንታይ ክትሰማዕ ስለ ዘይትኽእል يعني ብዝተሓተ እቲ ዩናይትድ ፍሮንት ዋንሲ ስሙር ግንባር ሰፊሕ ዝበል ግንባር ገለታት ገለ ካብኡ ንታሕቲ ፅላል ክትብል ከለካ ነጭራሹ ክትሰማዕ ስለ ዘይትኽእል ሚኒመም ሒዝካ ብኡ ትኸይድ ማለት يعني that is the definition of ናይ ፅላል يعني ፅላል ኣምብሬላ ክትብል ከለካ يعني ማይ ወቕዓካ ኣሎ ግን ተፅልለላ ቦታ ማለት እዩ ካብቲ ማይ ዝከላኸለልካ እታ ናሕሲ ጥራሕ እያ ተእክበካ ዘላ እምበሪ እቲ ትሕቲ ናሕሲ ዘሎ ይእክበካን እያ ዋጋ يعني ናይ ኮንትራዲክሽንስ ትካል እዩ ባይቶ ማለት يعني ካብ ታሕቲ يعني ካብ ስሩ ከም ሓሳብ መፂኡስ ተኾስኪሱ ገለታት ዝኸደየ ኣይኮነን يعني ንኣብነት ልክዕ ኣተሃናንፃ ናይ ማሕበራት ወይ ከዓ ናይ ፖለቲካዊ ማሕበራት يعني ፖለቲካል ፓርቲስ ዝበሃል يعني ኩሉ ግዜ ኣገባባት ኣለዎ ከመይ ክጅምር ኣለዎ ኣበይ ከዓ ክወድእ ኣለዎ ናቱ ንዕኡ ዝወፅኦ ወይ ክሓልፎ ዘለዎ ታሽሙ ኣሎ طبعا ኣብ ኤርትራዊ ታሽሚታት እዚ የለን يعني
I don't know تي أربعة زنبرة خلان كومينير يعني ما لازم بتحتي تاشو يخون على بالعلي أنتم بحنساب كسر هزهولو يتأهبوا قال مثلا تيلي عاري هذا محبر هون يعني من عقوب عينتي يعني ولو إن إيرتراوي ባህሊ ፖለቲካዊ ባህሊ ዚታት የለን ወላ እዋን እዞም ሰልፍታት ገለታት ኢሎም ነብሶም ዝፅውዑ ዘለዉ ነቲ ዝነበረ ሽም ቀይርካ እዩ እምበሪ እቲ ናቹራል ማለት እዩ እቲ ፕሮሲጀር ናይ ኣተሃናንፃ ወይ ኣመላምላ ናይ ኣባላት ናይ ሰልፍታት ካቢ ሰልስ ጀሚርካ ያኒ ከምዚ ولا أنت تي فرونتس كمان قال قم عينت سررة تاتي نيري يعني قم عينت تصل ولا أنت إيش ما يهون مري أدريس خبط أنا فير قال زخونة سي ما السير زخون قلتي already زلوا نجري ها تاش مهم كان برخاب حد حساب أمس خاصي أبو زي خونة زي مسرته أيقونة أنا أجواء خبار زلوا سي بايتو نعم ناي قرصتاتي وتسي سلا زخونة ሰብ ክእክብ ኣይከይድን ምክንያቱ ንነብሱ ዛቱ ክእክብ ኣይከይድን ነቶም ተጋራጫውቲ ሸነኻት ሰለስተ ሸነኻት እዩ ነይሩ ያ ስቢካውያን ማሕበራት ዝበሃሉ ነይሮም ሕጂ የለውም ካብ ውድባት ወፃኢ ውድባት ዝበሃሉ ነይሮም ውድባት ከዓ ነይሮም ናይዚኣቶም ኩሉ ነናቶም ከዓኒ ፕሮግራም ዘለዎም وpriorities ዘለዎም እናቶም ታሽሙ ዘለዎም እዮም ያኔ ወላታ ነዚ ዘቃሉ ስሉ ዘለዎ ነገር ዛርስ ነዚ ስርዓት ናይ ምልዋጢ መርሆታቶም ካሲ ሓደ ይኮነና በበይኒ ያ ኣብነት ገሊኦም ከነ ፍጹም ያንሲ ዘተዓረቅ ታሽሙ የላን ይብሉ ማለት ቀዳማይ ግርጭት እዩ ቀዳማይ level ቅርጭት እዩ ዝብሉ ውድባት ነይሮም ኣነ ሓደ ካብቲ ናተይ ውድብ ከምኡ ነይሩ ያኒ ኣትክልተሽሕን ትሽዓተን ተፃሕፈ ፕሮግራሙ ከምኡ እዩ ዝብል ያኒ ማለት ክዕረቕ ዘይክእል ግርጭት እዩ ዘለና ምስ ህግድፍ ወይ ካብ ስርዓት እዩ ዝብል ያኒ ካልኦት ፀገምቲ ዶ ገለመታት ኢሎም ሳብ ስለዚ እዚ ሽሙስ ለኣባላቱ ክፅርንፍ ክኢሉ ولا كمان يتم عبالاتو مسرتات اي ترفسي كلهم يفعلن يعني كمان زهل ونعو ناتو كاباسيتي واتو ناتو تاشوي يقولون يعني خليك يعني زي من اسياتي ابدق ايفولطو ولا ابدق زلو غريقتا تايفلت غير ايفلت نسو زفلت منغستي اب ኤርትራ ዝባሃላሎ ጨቋኒ ካብ ሃዲሙ መጽየለኹ ኣብዝ ጸንሖ አይርዶን ይዛቱ ሲ ከምዚ ማንሽ መዝብሎ ዝነበረ ብርሃነ ዝብሎ ዝነበረ ሲ እቲ ፍልልያ ናይቲ ውድብ ኣዛቱ ኣይኾነ ባስ ሓንቲ ነገር ይፈልጥ እዚኦም ሻዕብያ እዮም እዚኦም ካኒ ጀብሃ እዮም ጀብሃ ካነ ከምዝን እዩ ጠባያቶም ወላ ገለታቶም ኢሉ ከምታት ተመሃራ ኣብና ወዘት ተመሃራ እዩ ዝርያ يعني ካብ ሓሊፉ ዝፈልጦ ነገር የብሉና ስለዚ በጋ እቲ ኣብ ግምት ክእቶ ዘለዎ ምኻኻቡ ዝተፈለየ መገዲ ክድለየሉ ዘለዎ ወይ ካነ ሓድሽ መገድታት ክኽፈተሉ ዝኽእል ታሽሙ ሓሰስ መሰስ ክበሃለሉ ዘለዎ يعني እቲ ሜዳ يعني ነፃጊ ወይ ሓድሽ ዝቕበል ታሽሙ ኮነ ምክንያቱ already خون ስለ ዝኾነ يعني ይሃሉ ይጽናይቶ አይሳቶ በዘይ ይገድስ يعني زوجني شنخات يعني على سرح خايو غزاب او خايلو خاتو كاي دليني خان خاتك كايد يعني زين عافريس كاسي ابتي كايد تغيريني يعني ስለዚህ ተخون ዘሎ እንታይ ይበጋ يعني بهاجر درجه بحزب درجه نسي حسب ይላሉ يعني እቶም ንቕሓት አለና ወካገለ ዝብሉ ወይ ካኒ ምስመን ተሓዋዊሶም ስትራቴጂካዊ አተሓሳስባ ከሐስብ መሪሕነታት ዘለዎም ውድባት يعني يعني زي مش ناي سرفايفل ديو ولا ناي هلاوي ديو ناي كده زي كده سي يعني ناتو هلاوي ناي تو سرفايف على نسيب زلاغه انه هو نس استراتيجيك مايند سيت زلو حسب زغيل يعني تخيل مريحنا زلوني اما هنا زي لو شنخاتني كابزي نصاغي زخونه بايتا حدش زي قبل بايتا ناب حدش كقبلوا زخيلي مجدي تخيل زخيلي زخيل ساعات يخكايد زلو يعني زهاني
يعني ገፊሕ ወይ ከዓ ብዙሕ ኢንቨስትመንት ክግበረሉ ዘይኮን ንኣብነት ይዝረብ يعني ሲና ዓነ ሜድያ ኣብ ኤርትራ ከኣቱ ዝኽእል ህዝቢ ኤርትራ ከስምዖ ዝኽእል ሜድያ እንተገይርና እውን ገለታት ገለ يعني ይሳለጥ ይባሃል ትማሊ ምሸት ከምኡ ይባሃል ነይሩ يعني እዚ ከማን ኣይክሰርሕን እዚ ከማን ስቲል ናይ ምንፅጋግኒ ናይ ዘይምቕባልን ባይታ እዩ ዘለዎ ናይ ተቐባሊ ባይታ ዓዳሚ ባይታ يعني سي نسو زعدم ወይ ከዓ ተዓዲሙ ከዓ ናብቲ ዝዕድም ዘሎ خيل ዝኽእል ኣይኮነን يعني يعني ንኣብነት ሲ ብዓቲ ገንዘብ ተኣኪቡ ነይሩ يعني ሪሳት ከምስረትን ገለታት እያ ዓት ሚልዮናት ገንዘብ ከማን ነይሩ ግን ኣብ መጨረሻ እንታይ ኮይኑ يعني ሪኹ يعني ሲ እቲ ባይታ ከምኡ ነፃጊ ባይታ እዩ يعني ሓድሽ ዝቕበል ባይታ ኣይኮነን ሓድሽ ሓሳባት እንተኮይኑ ወል መጀመርያ يعني እቲ ፎርትረስስ ኣሎ يعني ፎርትረስ ዕርድታት ኣሎ ዝከላኸል ዕርድታት ኣሎ يعني ኣብ ውሽጡ እንታይ ኣሎ ከመይ ቁም ነገር ኣለዎ እንታይ ዓይነት ቫያቢሊቲ ኣለዎ ገለ ብዘየገድስ መንደቃት ኣሎ ንዑ ዝከላኸል መንደቃት ዕርድታት ኣሎ ምሱ ይጋጮት ሓድሽ ነገር يعني እዚ ሰማዕ እዝኒ ይብሉን يعني ዘይሩ ከዓኒ ወይ ደኸሚ ይገድፎ ወይ ከዓኒ ይፈሽል ማለት يعني ተኸይል እዚ በቃ ኣብ ግምት ክንወቱለና እንድሕር ደኣ ነዚ ክንከውን ኮይናሲ ንኣብነት يعني ትዘሎ ነገራት ከም ባይቶ መሳሊ ወይ ከም ውድባት መሳሊ ዋላ ናይ ዩናይትድ ፍሮንት ናይ 3-4 ውድባት ገለታት እዚ ኩሉ ውፅኢት ናይ ኮንትራዲክሽንስ يعني ናይ ርጭታት ስለ ዝኾነ ሽግር እያ እዚ ሓደ ነጥቢ እያ ኣድናማይ ነጥቢ ማለት ኾነ እዚ መንእሰይ ሲ أول شيء تي خبر زلوا تقبل جاشاس يزكالو ويكاني نعم كعقب زخيل وينعم كعدم زخيل سي ساعات كايدي دو كايدين الله يعني أنت وين نيرة كايدين نجزع رسوسي كاباسيتيس كمان يقولون إلى نيرة يعني تي مالسي ممرزرو زلوا نيرسي السوس عم يتسأل النيرو ما فهمت زهلوس عم يتسأل النيرو يقول الله أنا بحالي أزري أنا زي يعني مهنياتو يعني مهلاوي ناتو سي يعني زي أبتي بروفيسور الله أبتي PhD الله أبتي ما بعرف ماسترس الله أبتي قال له نسيكون نزقول صو يعني نسيكون نزقول صو إذي يعني سي هذا بي institutionalize streamline الزخونة الجوابي سي أب حدا حسابه وحدا تأجوتات اللوري حدا علامة حدا ميشن اللوري يقولون يعني فانصارو تزلو كاباسيتيس أب تقري كتات يفحيل يزلو يعني أب تقري كتات يفحيل يزلو يعني نيوترال كمان يلن يعني رويت النيوترال انتولو انت يزقبر يعني وين أبروز يقبر زلو ويقلز يقبر زلو يعني أنا أكندي يعني سيتي ساعتاتوني تي كيلتاتوني وحلناتاتو نسي أبي شجرات ناي هاجر ناي مفتاح أو وصيسي بكالي أجاباب يعني بخال أجاباب بس أبكالي تأشوتي تي شوهات ناي فلتتناتو جلتات جالسو يعني مصنعتات الناجورديو على جلجورديو أب جورناليست ناي كالي جورناليست يعني ناي مسألة روان حن تركز زي بنو جورناليست هو صوي زلي هو هنا اللو يعني توم تعرفهم زلوا أكال ناي تشجر يوم زخونم برنايتي نساقي بايتا يوم بريم أو تاشمو يلون يعني unfortunately that is it يعني معناته نزي تأثر تخيل انت خوين كاسي يقول أنا زبلو ذا اللغة حجسي يعني حدا إننا تيبسي أخذت أخذ زخيل يعني وصاينا يزي contradiction سي حدا ناراتيفس كهول اللغة حدا ميشن كهول اللغة حدا علامة كهول اللغة نعملت نيترال زخون يعني ما نس يعني ناي ودباتي شجراتي خصلو زي كده نايزي منقسقاساتي حجون خصو زي كده إلى حد شيء المهم هذا النيوكليس ناي هذا سنتر يعني هذا سنتر نايزوم من إسيات يعني خاب كله كابتن يقبض غلابو إنفست كخون تذكال من الوقت هذا يعني هسي بريك ثرو يكون عدل كمان ترغيبي يعني الصهمان سي زي سرعات سي طبعا هذا سبأي سرعاتي هذا سبأي كمان سي يعني نعي يعني أنا بس عد ميسي نعي عبينيو إذا أنا كنت فرح زلهم أسيز غيث في الأرض الصهاني خصني حديو عد الكهب ديو أي كهبين كافال زرواية
ካልዕ ዕላል ይኸውን ማለት يعني ስለዚ ያሲን يعني እቲ ዋንነት ናይቲ እንታሽምታት እቲ መንእሰይ ናይ መን እዩ ዝውንኖ ዘሎ ዝብል እንታሽም ናይ ብዙሓት እዩ ናይቲ ግርጭታት እዩ يعني ዋላ እውን ኣብቲ ናይቲ ሕብረተሰብ ናይ ብዙሕነት ዘምፅኦ ሽግራት ሞ ዘይተፈትሐ ዘሎ ሽግራት ኣብ ዋንነት ኣለዎ እዚ ዋንነት ኣለዎ ህግደት ዋንነት ክህልዎ ይኽእል እዩ ውድባት እውን ውድባት ኮነ ዞም ኮሚኒቲ ኣብ ደገ ዘለዉ ተረፍ ናይ يعني ሌጋሲ ናይ ማሕበረ ኮማት ናይ ህግደት يعني ቪዲኦም ኣለዎም አንተ ወይ እውን ተዛሪብና ነርና ኢና ገሊኦም መፅኢ ኢሎም ኣብቲ ታሽሞም ዝኸዱ ኣብ ዳንኬራ ነየ ኣብ ሳዕሳዒትን ኣብቲ ናይ ታሽሙን ይኣቱ ምክንያቱ ኦልሬዲ ፋሒሉ ስለ ዘሎ ነናቱ ይደልት ሰብ يعني ዘ ዝፈልጦ ድዩ ዋላ ዘ ዝኾኖ ይፈልጥ يعني ካልእ ሓሊፍዎሲ ዋላ ከማን እቶም ሓደ ሃይማኖት እንከሎሲ ነናቶም ቀሽሎም يعني ነናቶም ማሕበራት ገይሮም ኣለዎ يعني ኣብዚ ኣነ ዘለኹ ከተማሲ يعني سمعت محبرات يزولو يعني قشلوهم حراي موت تخوينو مرعات تخوينو قالين خونو نسيتي ذا اليوم قالت تراديشنال كم تراديشنال نايتي ناي قشتاتني ناي قالين ناي عدنا زنبري قناتات نابو سميديسون قالو يعني حدا انت ميتو قال متى انت ميتو يعني ناي سباوي نجر سلازلو خبصحي موصو كم زي دق عدو وي كذا يفلطو يعني بصحي موصو يعني فلطو يوم فوصو يوم يعني خبصحي يخدو جين ابتي ناي سنة سرعات ناي قبرو ناي ገንዘብ ምውፃእ መጀመርያ ዝሕተታ ማሕበር ዶ ይብሉን እዩ ወይ ቀሺ ክሶ ቀሺ ዶ ይብሉን እዩ ገለ ይባሃል يعني ሰጋብ ክንድዚ يعني ስለዚ ያሲን ናይ ኩሉ ተመቃቂልዎ ዘሎ ዋንነት ናይ መንእሰያት يعني unfortunately ምክንያቱ ከምቲ መሰረታዊ ናታ ቀዳመይቲ ሕቶ ስለፅፈታሽ እውን ነዚ እውን ኣፕላይ ክትገብሮ ትኽእል ኢኻ يعني ኣብይ ፋሕ ዝበለ ባይታ መፁ ስለ ዘሎ ፋሕ ዝበለ ዋናታት ከኣለዎ ይኽብል ዝኽእል ኣብዚ ክትምልኡ ትኽእሉ እንተለኹም ከዓ መልኡ ምናልባት ናተይ ኣረኣያኹም እዩ I hope I answered the question يعني ኣኹና ብፃይ ያሲን يعني thank you ወዲ ኣለኹ ዘሩ thank you እስማኤል ቅድሚና ብሰይድ መኻደይ ናባኻ ክውጅሃ ዝደለኹ ሕቶላትኒ ግን سيد نقدم دحين قتلوا ممر دحين لحكم دحين يلا ريت خمسة يا اوكي ثانك يو قبرة هذا زي حتى طعمي صوبون جن ابسلسهم علوم فتواني حديتي دحري اواسات فتري صقا ماتيو ካብኡ ክንላ ኣይከኣልናን ኣብታ ምፍታሽ ትምለስ ማለት እዩ ስትራቴጂክ ኣይኮነን ነይሩ እሱ ከምዚ ለውጢ ክመፅእ እዩ ተባሂልካ ተኣኻኸበ እዩ ነይሩ ኣብ ርእሲኡ ድማ ኣብቲ ሕሉፍ ዝነበረ ታሪክ ኣብኡ ዝተመርኮሰ እዩ ነይሩ ብሕልፊ ናይ ጀብሃ this group represents the best this group is more honest than the other أنا كابتن قالوا أتفليز بالكو وكان إحنا كابتن قالوا أتفليد بالنائنا بنقحتنا بأونسنا هنا نودرسنا بالكام نفسها you always تعيشوا مالتي this is most of the time is engaged in what we call in psychology empty chair discussion نفسها تأمنامو you keep on going and on أتي خلأي تداريها ما ابتناء هزباقم بعد دوزو ويكا بدحريو دموزو خلط عينة ألو ابتناء وتهدرنتنا ابتي سلفز نبارو ألو دماني ابتي civil servant نبارو خالو حجيزي أتوم تسأقوما من تايم كمزي سبعي كرتسنيون لجوك بالموت زبلو بحدوغن لو تخم سيدريو بحدوغن دماني نونو لو تيدلناني مسوما ويسد لو ቅድሚ ሕጂ ምሳና ሰርሑ ዝነበሩ ሓዋስና ንሶም ተዳቁር ነቀይ ቢሎምና ምስኦም ተሓባቢርና ክንገብር ንሳቶም ደልዩ ዘለዉ ሩተን ብራንች ቼንጅ ደይኮነስ እንታይ ዳ ፅገና ጌርካ here and there you just move on back ከንታ ፍርሕን ድሕት ተኣልያ
maybe خنبر نخيلنا عزب الحمام يزولهم بزد ماني it's good intention يزولهم ده أمبري they don't have what you call defined دخنة strategic ساتهم مس يزولهم فلتت inside ناقد محيز نبري نعو كمان فتيشهم سي حدش مرحا قدنا ويكا new road map قبر زي مخالهم زي تزعبي سأقام دولنا نحنايم إتي سالساي دمات من إسايو إتي من إساي سأقامو انتاين تأكمني if you're going nowhere any road would do لك خاندي just can't go to Blonoko following the direction of it's like a flag following the direction of the wind كل جزء تاخون أبدي على جعل كلام مرحنا زخلو فيوم كفلاتاتهم يوم كي بيجدلهم زياتهم PhD لهم من ديم كسا حجي ندارين دا سامعون خلو نسابب قدل توازلو اترفع حاجنا أبو عدي نريون دلنا نبرو دلنا عدسات هون أب أوروبا هون نسا كل جزء حانسا مهارات تتصاقم من تايم they try to justify it through certain borrowed ideas from here and there as if money what applies in Europe might not apply to us what applies in America doesn't apply to us we need to have an indigenous committee up to جزء خالص نبرنا indigenous التحساس باز نبرة now خيتمسنا back to basics كيكدنا we cannot move forward كبير thank you very much. Thank you, Ismail. I mean, Said. Said, Ismail. أنسي كابتا ذكالة سلا زنوركو أباي ودب تقادلو حالنتي إرترا نصوت أنا بدحريو أب ودب زبحال أيت أي أتكون أيت على بوشت زخلنا يسدت عمتات مالتي قال سيجن كاب سدز أتخل جزية حيزو مسكت سالي نسخة خباي زلعة بايتا أفلتو نايتن ودبات لك إلى أمن مغنياتو أبتقال سناي ودبات الاستواسا أكاب حانتت اللي خاقا أفلتو نايتن كالوت ون زيادة يسلزه الوكا أنا ككتاتلن بزك على المتن ككتاتلن زي كوينو أبالنا يزغون السلزي خنكوب خطا زتساتف كويلا أمو زيادة أفلت أول لك حجي أبتي قريتش تحت النبلو contradictions do you think there is antagonistic duty زر أجريتشات أمونغوزن ودباتات هنو يسمى من قصقاسات هون ودبات كوينهم تصرحوا زر أجريتشات ويكا contradictions antagonistic دي in a sense كعرق زي كالفليات يزر لوان انتليو ممتاك إلا الزكاة يسكي يقول فنفنوت هذا Well, this is a very hard question. كبيد حتويو يعني زولو غريتشات شامون ودبا زولو غريتشاسي يعني خالاوي ديو خالا قداماوي خير زي كاليو يتي حتو مثلا يعني هو برايمري ديو على سكندري يتي حتو هون زولو مالتي يعني well practically يعني neutral analysis ويكا neutral زخونه تنتنا وي مصنعتي يختبر انتو خينكا يعني تزباسم زلو سي خلاي درجة يعني هذا سي خوني يعني ግን practically
براكتيكالي يعني يعني سي برايمري معناته ندحر دا متخصص جميل كها وأنا وين الصخا ندحر دا بس يحلقها تعرق سلزي تخاليها قط التخصص اللقاء يعني ما كان فايلنس تدبر اللقاء يعني على ست مدى كي متشرشة هاي نفس مثل خالق في خالقها معناتها على ست بالذات بجلسة التعرق لا من الناس ندحر دا تاشو ريخايو يعني بتاعت لا تمكروا نجزاروس يعني على سي حركة جوان دهرو حزبا وحيلتاتني جوان دهرو حزبا وحيلتاتن وشتهم يعني تم من سبعان كل شحين شعت بس سبعان كل تاني حدا ودب ويكا يونايتد فرونت خوينهم زخدو زنبرو يعني سنة اتليسي ولا كمان حدا سلف انتجبرو تسلف نجزارو سي كم تعانت بيز بولكو سلزخونه انصارو نص كمان كو ما يكالن يعني سلذي practically speaking يعني تقراጫዊ ማለት አንታጎኒስቲክ يعني አንታጎኒስቲክ يعني መጨረሻ ግን ኩነታቲ ስለ ዝገደደ ማለት يعني كلها حدا ስለ ዝኾንካ ኣብ 1999 يعني ጥርናፌ ናይ ጽላል ገለታት ምዝራብ መስተጀመረ እንታይ ተባሂሉ ተኣውጅ መስለካ ቀደም ንነጻነት ግን ንጋጫጭብን ስለዘበን ንሱ ተጠዋቢናዮስ ሓንሳብ ክንከውን ኢና እዩ ነይሩ يعني ኩላህና ዝሓለፍናዮ ጉዳይ ማለት እዩ يعني ስለዚ ናብታ ይኸውን ኣሎ መሲ ናብ ጽላል ከይድ ከለካ ማለት እዩ ፕራይመሪ አንታጎኒስቲክ ኢንተረስት ኣለካ ማለት እዩ there is real conflict ናይ ኮንፍሊክት ኢንተረስት ኣሎ ማለት እዩ አናሊቲካሊ ብኸመይ ኢኻ ክትርድኦ ዘለካ يعني መርሲ ካሊእ ምክንያት የብሉን ሰከንደሪ እንድሕሪ ኮይኑ ወል ሰከንደሪ ተባለ ሓደ ፕራይመሪ ፀላኢ ኣለካ ናቲ ፀላ ምስ ኢሳያስ ዘለካ ግርጭትኒ ሰውራው ባይቶ ወይ ጀብሃ ምስ ህዝባዊ ግንባር ወይ ምስ ህዝባዊ ሓይልታት ወይ ሓረካ ምስ ጀብሃ ወይ ገለ يعني خفله نيرو يعني تقاچوكا ينورون يعني هو جنز كان نغيري يعني سي مينيمم تاشمو غيركاس خطيت غيري هاي يعني سي معناتنا حبار تاشمو سلازل لا حبار طلع ان كل لك خوانسي يعني انتاغونيست سلازخون سير ور استقايدو ام دائره رايا او قاعد حتى قايدو بس لا خوف لهم كله يعني في primary you are antagonizing your primary اشمسي يعني ሰራዊት ኢትዮጵያ መሬት ካኒ ከተማታት ካን ሒዙን ከሎሲ አርኪብ ካሉሲ ከተጣዓረቅ ስለዘይ ተኸይል ስለንሕድ ሽልካት ትዋጋእ ሆንካ يعني ስለዚህ short answer is yes it is antagonistic يعني practically speaking يعني it is antagonistic ግን بنيوترال analysis تريهم كلها awkward يخونه odd زخونه ጉዳይ ኮይኑ ይራያካ يعني it is odd يعني is unnatural يعني ናይ nature ናይ ግርጭታት ሲ ወይ ካ ህንጸት ናይ ግርጭታትኒ ሎጂክ ናይ ግርጭታትኒ ሲ they defies those things يعني ንዑ ይጻረር يعني ኣብዚ ናይ ኤርትራዊ ጉዳይ ከተምጾን ከለካ ይጻረር ባብ ናይ ፍልስጤን ከማን ኮሙ يعني ናይ ፍልስጤም ኤግዛምፕል ተወስድ ኮይንካ ካዚ ኮሙ يعني ካቶሊክ يعني ኣብቲ ክሁሉን ከሎ ብረት ኩሉ ሰበብ በይሩት ከሎ ገለታት ገለሲ ይተራረሙ ነይሮም ካንሳቶም ስለዚህ the short answer is antagonistic yes it is antagonistic يعني antagonistic ስለዚህ እቲ ጉዳይ በጋ እሱ ኻቲ ቀንዲ ፀገም ኮይኑ ዘሎ يعني ጥርናፊ ዘይብሉ ኮይኑ ዘሎ እዚ በጋ يعني خمسة خير يعني أنا أبنت تاي هو النيرو أنا أبنت أبي دحر 93 سي دحر فرنا سي ناب شوية سي تنفاس ذهب سرعات تخيل أنت زنبر إذا قريتشات هذه سلزة تعارق أو اشتاتيو تصب كان نيرو يعني معلسي يعني تهاجر هذا كونستيوشن ديو ولا أنا بعرف ديو ولا ونزي قد سيلو من تزنبرو حزب جنبار يعني سي
بعد شريفه غير ما زنبرو بارتي ريجوليشنز ديو بارتي غير ما تادو غلطات غير ذاته ወይ ካቲ ሕገ መንግስቲ ገይሮሞ ዝነበሩ ናይ 97 ከይዱ ተዝነብር እዚ ኣብ ደገ ዘሎ ግርጭታት ሕጂ ንገዛ ኣብ ዓዲ ማእተው እያ ሕጂ ኣብኡ ዋጋ some of this he will consume itself يعني ባዕሉ ንባዕሉ ኣብኡ ዝመክኽ ነገር እያ ከምዚ ኣብ ናቱ ግርጭታት ሓቂፉ እንዳኸደኻ ኣብዚ ከምዚ ንሪኦ ዘለና يعني ኣብ ደገ ዘለውን ሲ ናቹራል ደስ ይመውታሉ يعني እሱ ይረዳዩ ኣይረዳዩ እቲ ውድባት እዚ ይመውታሉ يعني ሓድሽ መንእሰይ ሓድሽ ታሽሙ ዘይኣትዎ ዘሎ እንተኮይኑ ምዃኑ ኩሉ እቲ ዝነበረ ዝመርሖ እንተኮይኑ يعني slow death they are dissipating they are the enemy of themselves ናታቶም enemies ናይ ነገዛ ርእሶም ፀላእቲ እዮም ኮይኖም ዘሎ ኣብኡ ይሞት እዮም ዘሎ يعني እዚ ዝብለካ ዘለኹ ናይ ህግዚ ስርዓት ሽወያ ንፋስ ሂቡ እንተዝነብር ኣብኡ ሕጂ ገሊኡ ስጋብ ሕጂ መሃለወ ገሊኡ ከዓ ሓድሽ መኾነ ነይሩ ገሊኡ ገለ መኾነ ነይሩ يعني ማለቱ ፕሮግራም እንድሕር ገይሩ يعني እቲ ፕሮግራም እንተኾነ ዝኽልተ ፕሮግራም ሓደ ክኸውን ኣይክእልን ናቹራሊ يعني ኣብ ኢንተረስት ክጋጨም ከሎ ዓቕሚ እንተፈሊጡሉ ወይ ብዘረባ ይፈትሖ ወይ ብፀርፊ ይፈትሖ ወይ ብብረት ገይሩ ይፈትሖ يعني ኣብኡ ዝኸይድ يعني ኣብኡ ዝኸይድ ስለዚ that is the whole issue እቲ ቀንዲ ክራይሲስ ኮይኑ ዘሎ يعني ብክራይሲስ ደረጃ يعني ሃገር እናጠፍአት ከላሲ ከተኣኻኸብ ዘይብሉ እንከሎሲ ብውልቀ ሰባት ደረጃ እናኣመነሉ እንከሎሲ ሓላፍነት ከም ዘለዎ እንታይ ብውድብ ደረጃ ላኪን ይበቕዖ የለን ይበቕዖ ዘይክእል ከሎ ኻኒ يعني ተመቑሑ ኣሎ ዝውድባት እዚ ብኮንትራዲክሽንስ ናቱ እቲ ኮንትራዲክሽን ካብ ዝለዓለ ፅሕናቱ يعني ብኡ ተመቑሑ ኣሎ ክረብሕ ኣይክእልን እዩ ኣንተ ወይ ኢልና ነርናዚ እቲ መሪሕነታት ስትራቴጂክ ኣተሓሳስባ ክሓስብ ዝኽእል መሪሕነት እንተለዎ ካብዚ ክወፅእ ነይርዎ እያ ኣብዚታት ወፂኡ ሲ ኣብቲ يعني ህላዊኡኒ يعني ሰኢሉ እናሞቶም ከሎ ግዜ እናሓለወ ክንዲ ምኻድ ሲ يعني ኣብ ገለ ኣትዩ ሲ ስፍሕ ዝበለ ሜዳ ረኺቡስ ካብኡ يعني ሓድሽ ይወሓድ ይብዛሕ ሲ ሓድሽ ደም እናእተወ ገለ ታዝበል እቲ ዝገርመካ ንኣብነት ሲ ገለገለ ውድባት ሲ ገለ 5-6 መንእሰያት ከመፁ ይኽእሉ ብሓደ ምክንያት በቲ ሓደ ምክንያት ብዘይገድስ እንታይ ምክንያት መፅኦም ኣሎ ብዘይገድስ after 6 months or 1 year የለውን ኣብቲ ውድብ የለው ገዲፎም ኣለዉ يعني it is that bad يعني that bad ስለዚህ መምርዘሩ your question for me I hope I am mistaken ስለዚህ it is yes يعني theoretically ክኸውን ኣይነበሮን ምክንያቱ ሓደ ፀላኢ ስለ ዘለዎም يعني ህግድፍ ፀላኢ ዘለዎ ምስኡ እቲ ፕራይማሪ ኮንትራዲክሽን ዝመ ዘሎ ግን ወሪዱ ብታሕቲ ገሊኡ ከምቲ አንተወይ ዝበልክዎ ወጊኑ يعني ህግድፍ ከም ፕራይማሪ ታሽምኡ ዝወጀሎ ዘይኣወጀሎ ንዑ ዝከላኸል ገለሎ ኣብዚ ሶሻል ሚድያ ከማ እንትሪኦ እንዲኻ ግዲ يعني ነቲ ይከላኸሉ ነቲ ስርዓት እዚ يعني ብሽም ልኡላውነት ዶ ዋላ ፕሪዘርቬሽን ናይ ሶቨሬኒቲ ዶ ገለሲ ይከላኸሉሉ ተረዲኦም ኣይተረዲኦም ብዘየገድስ የገልግልዎ ንዑ ኩላህና ንዕዘቦ ነገር እዩ ኩላህና ኣርጊዩ ንገብሮ ነገር እዩ ስለዚ እዚ ባይታ ናይ እንታሽሙ ምስተን ናይ መልሽሙ ናይ ያሲን ክልተ ሕቶታት ኣብዚ ኣትዋ يعني እሱ እዚ ክልተ ሕቶ ናይ ያሲን ዘምፅኦ መልሲ ነዚ ናትካ መልሲ ኻናዊ يعني unfortunately that's how we are how we are where we go where we should go I don't know thank you dear long thank you Ismail እቲ ከምኡ ዘብለን ዘሎ ምክንያት antagonistic እዩ እንተዳኢልና እቲ contradictions ዘይተዓረቑዮም እንተዳኢልና መድሃኒቱ ኣብ ካሊእ ከብፅሕ ዝኽእል ስለ ዝኾነ እዩ ሓደ ምሳሌ ክገልፆም ዝኽእል ናይ ጃፓን ኣብ ልዕሊ ቻይና ዘወረደቶ ፋሽስታዊ ወረራን ግዝኣትን እዩ ነይሩ ሰብ ዶ ብከምዚ ይፈልስ እዩ ኢልካ ዘስካሕክሕ ታሪኾም ክትሰምዖን ከለኻ
زي يترفدو دك أنستيو زبحالا هسانات كي ترفو ريب مقبار الماما مقتال كسع 100 مليون زبصحي مات فيهم جاباناويان أبلعلي ቻይናውያን ብዘስካሕካሕ ፋሽስታዊ ኣገባብ ክቐትልዎም እንከለውሲ ብባዮኔት ብካራ ሳንጃ ብቐሊሉን ብቕልጡፍን ወጊእካ እትቐትለሉ ምሳሌ ክገብሩ ክብሉ ንሰባት ብገመድ ይኣስርዎም እሞ ኣብ ሓደ ብኡ ይለማመድሎም እንተ ካብ ርሑቕ ሰንዲዮም ነቲ ካራ እንተ ቀሪቦም ኣብ ምንታይ ወጊኦም ብሓንሳብ መግለፂ ዘይብሉ ኣገባብ እዩ ኣባናውን ከምኡ ሓሊፉ እዩ ጥኑሳት ኣዴታትና ወንበዴ ከይወልዳ ተባሂለን ብኻራ ሰራዊት ኢትዮጵያ ተሓሪደን መዓልተን ቀደን ተሓሪዱ ቆልዓወት ዝወፀሉ ግዜ ነይሩ እዩ ሓደ ካብቲ ኣብ ሃይስኩል ተምሃራይን ከለኹ ዘስካሕክሓኒ ሕነ ምፍዳይ ዝዓይነቱ ክኸፍለሉ ንህዝበይ ዝደፍኣኒ ዝነበረ እዩ ስለ ዝኾነ ነዚ ክዋግኡ ክልተ ፓርቲስ ነይሮም ኣብ ጃፓን ሓደ ብቼርማን ማኦ ዝምራሕ ኮሙኒስት ፓርቲ ናይ ቻይና ክኸውን እንከሎ እቲ ካልኣይ ከዓ ብሻንጋይ ሸክ ዝምራሕ ኮሚንታንግ ፓርቲ ዝበሃል እዩ ሕጂ እምበኣር ግንባር ፈጢርና ሃገርና ነፃ ክነውፅእ ኣለና ኢሎም ግንባር ፈጢሮም ንጃፓን ስዒሮሞ እዚ ኩሉ ምሪኢኹሞ ትኾኑ መበል 80 ዓመት ምስዓር ጃፓን ቻይና ከዓ ነፃ ምውፅኣ ካብ ጃፓን ዘኽበሩሉ እዚ እዩ ሓንሳብ ስለ ዝዝክርዎ ኣብ ፅሑፋቶም መፅሓፍቶም ታሪኻቶም ስለ ዘሎ ከዓ ኣብቲ ታሪክ ክዛረቦ ስለ ዘይደሊ ሺፒንግ እቲ ሓፂር ነዚ እዋን እዚ ብዝገጥም ዘሎ መገዲ እንታይ ገበራ ብዝብል ስለ ዘቕረቦ እዩ ሕጂ ንሳቶም ግንባር ገይሮም ስዒሮሞ ሕጂ ክልቲኦም ዲፍረንት ኣይዲዮሎጂስ እዮም ዝኽተሉ እንተ ደኣ ኣይዲዮሎጂካል ዲፍረንስ ሃልዩካ ክትፃወር ኣይትኽእልን ኢኻ ማለት እሞ ንሕና በዚእና ንኣመርና ሃገርካ በዚእና ንመርሓ ህዝብና ከዓ እዚ ክስዕብ ዘለዎ ንረብሑ ስለ ዝኾነ ንስኻትኩም ከምኡ ትብሉ ኣለኹም ኣብ ህዝብ ትወዳደሩ ተወዳዲርና ከዓ ዘሰነፈ ይኽእላ ኣብ ዝብል ኣይበፅሑን ፀልአ ድሕሪ ምስዓር ኣብ ሕድሕድ ተዋጊኦም ኮሙኒስት ፓርቲ ንቻይና ሕዝ እንከሎ ከምቲ ትፈልጥዎ ኮሚንታን ከዓ ታይዋን ከይዶም ኣብኡ ነብሩ ኣለዉ ማለት እዩ ሕጂ እቲ ኣንታጎኒስቲክ ድዩ ንሕና ይትረፍና ኣንታጎኒ ሕጂ ኣባና ኣብዘን ውድባት ብፍላይ ኣብቲ ፖለቲካ ውድባት ወይ ሰልፍታት ኣይዲዮሎጂካል ዲፍረንስስ ስለዝህሉ ድዩ እሞ ሃገርና ብከምዚ ኢና ክትምራሕ እንደልያ ስለዚቶም ካልኦት ኣብዚ እዋን እዚ ክንተዓርቆም ኣይደልን ኢና ካብ ዝብል ድዩ ዝነቀል እቲ ኮንትራዲክሽን እቲ ዘየተዓርቕ ኮንትራዲክሽን እንድሕር ከምኡ ዝብሉ ኣልዮም ከዓ ፀረ ፍትሓውነት እዩ ንባዕሉ ምንቲ ፍትሒ ንቃለስ ኣለና ክብል ዝኽእል ውድብ ኣይኮነን ከምኡ ዝብል እንድሕር ኣልዩ ሕጂ ቅጥዑ ዝጠፍኦ ስለ ዝኾነኒ ነዚ ኣልዒለልካ እዚ ኩሉ እስክጥርነፍ ይከኣል እዩ ዋላ ኩሉ ኣይጠርነፍ ኩሉ ዝበሃል የለን ግን ካብዚ ጉልል ኢሉ ክወፅእ ዝኽእል ሓያልነት ናይ ሓቢርካ ምቅላስ ክቐርብ ይኽእል እዩ ኣብ ዝብል ፃዕርታት ስለ ንኸይድ ዝነበርና እቲ ክሳብ ሕጂ ግን እሞ እቲ ኮንትራዲክሽንሲ ብከምዚ ዝግለፅ ስለ ዘለዎን ድዩ
زي أبا زي خمزي خيبلنا internal جد زي conflict سلزه اللوديو كساك ندزي ويس اتي personal مقرحنا تتي ناي عبللا قداي تي كوتا زبهال ناي عبللا قداي نبعلو إذا أمساسلو نجارات يوم بيتي كنبلوم نجارات يوم نبقى الدماي فلليات كوينهم زغار بزرلو إيوتي تزاربني then where can we end up with this kind of differences or contradictions زيوتي زحتة نغبلك كاين إسماعيل داويد هل كل جزا خا ريتو انت هذا صبو اسماعيل قال صفتين له انا انتي خمس بلن مخنيات قريبا لخو so everybody can join داويد ناباخا thank you زرو أنا سي actually جزيت هاللينا تزي هاللينا في حتى حتى الدليل نمود دانا قصنا ينادى حان حتات حتى يموني جبرنا نجورا تزي جبرنا خاب تصالي يخون مالتي حدا كابز خد زارو أنا حكم زناي conflict قداي أنا بخلط عينت إدريو حجي حدا ناي أوشتي حدا ودب زنبرة وكاد حرا ودبات تزاج conflict نزار دنا ويس أب كلتيو زنبرة ودبات تعبيت ودبات مالتي يوم زباق مبارنا جبهان كم فلالي لنا أمونغو جبهان أمونغو زباق مبارنا زنبرة فلليات السو نعم حكي كفتح زي كل جريتشيو دوبلا أنا كفتح كم زي كل كمان أنا سكري تراي مثلا زكاة تعبت استراتيجي تحدي جرب بحقلاعي السيو كم تسلف خوينو مرتونة تودب بعلو كل زود نرى حدا ولك ملاخي تجانا كمان ولا بريسيدنت كمان حزب زي مرسو بعلو جزياو من جسي حساب حجز كاب دولار زي سي كونفليكت له تي اب وشتي جبهة دنابرة بحركة ونغيد لما مفنيش على دمسة ماني زي كل جزية ماني استراتيجيكاو فللي زي كونسي ناي قدام نتن كال أو نتن دي مسرع دحور الجواب قالتي دولاري زي تاس خلتي زي سي حجنا عبنا تياب جبهة اللغة طعنت ويدولوز نوركو كابوتات نقلة نسو جزارسو نتي دوتس من إسا أحب حبون ترى زي كونه سي جزارسو سي حما أنا جر ما مفنش على ميرو اسمه إسا ما زحجه دفانات الزول قالوا أنا كابوز قدحي كله جزء يا خازنا ورق ما خاز جوار يا خاخذ خاذ خاتم هار السوتات إنزيتات سي كعرق زي مخالو قدام النتو كابزتو كور أبتي كالعوي عمامو ناي صيلكا أنا خمرح أنا تايد بال عبد العلا تايد بال كمث زبل شو الكاتشوز ولا مسفناوي أتحساس وخاب وزي وسك الجوابي نيرو إذا خاني بقلل كعرة خل نبرة بتهنكي أتي دخمت نايتهم كادراتي أبزخونه ودوات كادرات علوتهم كادرات كاتهم دما كأليو يقولون يرو جن كلهم متاتهم كادرات كمان جزار رسوم ستي آتي مستمرين تحتو أنت يا داوي حجي تحتى أنا سي حاليا حتى إذا نفاسكم يتايد بالنا أنت كنت زاربو صراحة كون زول تحتى جن أنا دبل دل قصي نحناسي العلاونة لنا نبلا لنا العلاونة كبهال كله انتاي كمال الله حدا مجمرا مريت نطاوتيو بغبو تحانچيسو تصافيفو اي تحانصصر حساب حجون يلن ايليناني عبد كمان بعل تزريبي مالتي
እንደገና ድማኒ ህዝባዊ ነፃነት ናይቲ ህዝቢ ሲ ናይ ድሌቱ ናይ ምግላፅ እንታይ ይበሃላት ስዑ ዝኾነ እንታይ ይበሃል የለን እሱ ስለዘይኮነ ድማኒ ገሊኡ እሰር ገሊኡ ሃድም ሓደ ባዕሉ ፈራዳይ እንታይ ይበሃልን ዘለዎ እዚ ሳልሳይ ድማኒ ደውላ ክፍጠር ዝግብኦ ነፃነት ኣምፂኻ ደውላ ኣይተፈጠረ ሓጋጊ ፈፃሚ ዳናይ ኣካል ዘይብሉ እንታይ ይበሃል ተገይሩሎ ንዚ ሲ ልዕልነት ኣለና ክንብል ንኽእል ዶ ይከኣል ድዩ ንተኣማመነሉ ልዕልነት ኣለና ክንብል ንኽእል ወይ ህዝቢ ኤርትራ እቲ ነፃነት ኣውፂዎ እዩ ተቃሊሱ ከምቲ ዝበሎ ንምሉእ ነፃነተይ መተካእታ ይብሉ ኣምፂዎ እዩ ግን እዚ ሲ ተጎቢጡ እዩ ኩሉ እቲ ክማላእ ዝግብኦ ሲ ልዕልነት ናይ ህዝቢ እንተደኣ ዝሃልዩ ሲ ከመይ ጌርካ ኢኻ ልዕልነት ኣሎ ትብል ኦኬ ተሕቶ تحتوي سي لعلنا سنتا كمال الله لعلنا هلنا دنا لبنا تاي بحال جيرنا حجي كلنا نتعري خاسي نحنا العلاو هاجرنا علم فليتلنا علم تاي بحال حنتي سوا خون خيلي كابو حالي بقول تنوعو خمال زخل نتي العلاونات كخل مال زخل دارجا بيوبزحتو سي يلن نو اي كمالن ما تملسوا كل بعد حتى يكون داوي تحاوي هو حتى انت قنعديو خنبل نحناسي لعلنت علنا كنبل سي قنعديو اي قنع انت سلاز حاسكا انا علنت علنا جوز حتى تلخص العلا هاجرنا علم فليطلنا يبال علم فليطلكا مالتكم بنتاي شكو فلا تورها لي دل جوز هذا نحنا سعلا هاجرنا نطاوطينا سي لعلاو هاجر تبهيلا ارترا تفليتا داويت نام مقلاص اناتا ملسكا شجر كوينو اوكي سوري ما تقبر دحر تحتو تقربا نجزا حت قد فلو اكشوالي زي كابتنا لهم يا استنا توتال وصا سلازخونت انا لك وصا عباهم الزهره باين خلنينا كالي ردازغي كبرات تغواتي ملاغبوتات كخونو يخلو النبلوم نطبتات كنطقس بلوص مخونه يلو صحيفلنا له اكو يخا كابزس انت حيزنا كنوص نخيل انت كننጨራቀብ نخيل يله انت كنكب نخيل مالتي ني زمص كنبقسلو بزخلنا مقد كنوص منتي ግን كلتي مستمن اسي كابت ولاديو تولد كاب ولاديو زنت اصلو مخنياتات كلغاغب زي كالو مخنياتات استتححزو مس كلت من قسقاتاتنا يودبات يكون اي كالي من قسقاسات يكون زلو فللياتن غريچتاتن اكوموديت كغبرو زي مخالو ينا خنجلص انيحنا مالتي سلازي امو انتاي زلو ردازغي اذن غيرنا خنلغاغبو نخيل نتملغاغبو خنسرحو نخيل وي كندقو نخيل نتدلدل إلنا انت نزارب محيشة يزبلنا زلو امو مداتا ريتو زهب انت اليو الدلك خفتين تزيلو كان عصو إنا نايلومي أخي بانا أتليست ريكاردين كان عصو إنا بحريو خنت تصيب نخيل أوكي رداي allora سمعنا لها مش هو جزا بس إحقاده مسيحي جزا تصدق أوكي ناتي ريتو مغنياتو تقندع قداس نجر السيو هذا تركابي ولدو تزيل زركب كا تزيل
حدا زخونة نجر تقاريص اللوتي كي قصر زقبو دويدو اللو مالتي سلازي أبتز قصر ولدو أنت تاريخ ويتبسلا خبيدي خو كم زن أنا أب حقوين أمنت نبال أب سمرا مصحف تركب نيرة بجزاء عندنت كلام لازم المحبر عندنت كلام لازم اللي نيرة من أربع شهور أولي رد أخون قلبل حدا جنرال صراحة إفريم من كبلو حدا جيجي تقصى أبوتات ناسي عندنت أوان عندنت يلوم زمور نيرهم እቶም ኮሚኖም ዝሙር ነበሩ ግን ተስካርዶቆም ከኣስ ድሕር ናጽነት በሊዖም ኢሉ ሕጂ ዝኸይድ ዘሎ ኩነታት ርክብና ምስ ኢትዮጵያ ዝኸይድ ዘሎ ስናብኡ ገጹ ከይከይድ ክንጥንቀቕ ኣለና ትብል ምስ ሓደ ሚኒስተር ናይ ገለ ናይ ዞባ ምሕዳር ዝነበረ ኣብ ዩቲብ ነራ ደምሲሶማ እዮም ስርዓት ህግደት ደምሲስዋ ሕጂ ንሕና ከዓ ነቲ ከነረክቦ ንደሊ ዘለና ወይ ከምዚ ኸማይ ክርከብ ዝደሊ ተሃገር ኢኻ ትረክቦ ደሊኻ ዘለኻ ሃገር ሕጂ እታ ሃገር ዝፈልጥዋ ከዓ ከምዚ ንሪኦ ዘለና ኩሉ ብትእዛዝ ኣብቲ ዓዲ ብትእዛዝ ሕጂ ንዓና ከምዚ ክንከታዕ ከለና ክሪኡና ከለዉ ናፅነት ናይ ዘረባ ስለዘይብሎም ስለዘይፈልጥዎ ጫምጫም ኢሎም እዮም ወዲኦም እዮም ዝብሉና እቲ ናይዚ ኣወንታዊ ነገር ናይዚ ክትዕሲ ኣይርዶምኒ ምክንያቱ ተባሂሎም ስለ ዝገብሩ ብትእዛዝ ስለ ዝኾኑ እዚ እቲ ሕጂ ተኣምሮም ናቶም ኢልካዮ እዩ ዝገብር ዋላ ኣብ ኤሮፓ ኣትዩ እንተሪእናዮ ብትእዛዝ ብበትሪ ዝኣምን ህዝቢ ገይሩ እዩ ሰሪሕዎ ዘሎ ስለዚ ንሕና ሃገር ከተረክብ እዚኣ ናትካ ክትብሎ ከተእምኖ ከለኻ ብዛዕባ ንኣብነት ኣብ ሰራዊት ክትዛረብ ከለኻ ብዛዕባ ማሸላን ባንን ተዛረብ እዮም ዝብሉኻ ብዛዕባ ምሕደራን እንታይ ይኸውን ኣሎ ኩናት ከመይ ነይሩ ንዓኻ ድምልከት ጉዳይ ኣይኮን ብዛዕባ ቅዋም ንዓኻ ድምልከት ጉዳይ ኣይኮነን ንስኻ ጥራይ ደይኮንካ ዋላ እቲ ዝለዓለ መራሒ ክፍለ ሰራዊት ከይተረፈ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ብዛዕባ ፖለቲካዊ ጉዳይ ናይ ሃገሩ ናይ ኤርትራ ክዛረብ ኣይፍቀዶን እሱ ከይኣኽሎ ዋላ እቶም ኣብቲ ሚኒስተራት ዘለዎሲ ብዛዕባ ኣብቲ ኤርትራ ዝውሰን ነገራት ክዛረቡ ክውስኑ መሰል ይብሎም ስለዚ ንሕና ነዚ ወለዶ እዚ እዛ ሃገር ኢልካ ክትረክቦ ክትሓስብ ናባኻ ክትብሎን ከለኻ እንታይ ስለ ዘለካ ኢኻ ሕጂ ንሕና እቲ ዝቕረብ ክንቀርብ ክንክእል ኣለና እቲ ክኽወን ዘለዎ ነገር ነቲ መንእሰይ ነቲ ሓድሽ ወለዶ ክትከውን ክትኽእል ኣለካ እንታይ ማእከላት ኣለና ሕጂ ንኣብነት ንሕና ከም ተቃወምቲ እንታይ ማእከላት ይደለና ምስ መንግስታት ዘራኽብ ምስ ኣብ ውሽጢ ዓዲ ዋላ ዘራኽብ ማእከላት ዜና ድለና ሓቀኛ ሓበሬታ ዘሕልፍ ሕጂ እቲ ናትና እንታይ ክብሎ ምድላዋት እዚ ኣብኡ ክኸውን ኣለዎ ኣብቲ ምርካብ ንዕኡ እንገብረሉ ትካል ክንምስረት ገለ ኮንትሪቢሽንስ ክንገብር ክንክእል ኣለና ተዘይኮይኑ ግን ዘረባ ጥራሕ ኮይና እያ ክትተርፍ ማለት እዩ ስለዚ እቲ መላግቦ ክፍጠር እንድሕር ኮይኑ ከምናተይ ርእይቶ ድልድል ክንፈጥር ኣለና እቲ ድልድል ከዓ ንዓይ ከም ዝረኣየኒ ኮሙኒኬሽን ምስቲ ህዝቢ ትገብረሉ ምስቲ መንእሰይ ትገብረሉ ኢኻ ትፈጥር ንሳ ድማ እታ ቡኮ ናይቲ መንእሰይ ክትፈልጣ ክትኽእል ኣለካ ንኣብነት ኣብ ኣዲስ ኣበባ ተዳሪእና እዚ ናይ ፔንቴኮስታል ምንቅስቃስ ብሰፊሕ ይኸይድ ኣሎ ንሪኦ ኣለና ገለ ክሰምዐኮም ክዛረቡ ነቲ ህዝቢ በታ ደለዋ ሽግር እዮም መፅኦሞ ሕጂ እንታይ ከብል ኢለ በቲ ቡኩ መፅኦሞ ሃይማኖታትኩም እዩ ዝገብር ንኣብነት ካቶሊክ ተሪኢኹም እኽልታት ሒዙ ዝኸደካ መፀካ ሕጂ እቲ ናትና ነቲ መንእሰይ እቲ ማይንድ ዎሽ እቲ ኣእምርኡ በሲልዎ ወይ ተሃሪምዎ ዘሎሲ ንሕና እንታይ ክንገብር ንኽእል ምክንያቱ እታ ፍትሒ ትብል ብግብሪ ኢና ክንሪኦ ዘለና ነቲ መንእሰይ ዋ ስለዚ ሕጂ ናብ ቃልሲ ከተእትዎ እንድሕር ኮንካ መጀመርታ ሕቁ ደው ከተብሎ ኣለካ ኣራያት ዘለዎ ሃገራት ተመንግስታት ገብራሉ ኣለዋ ከምሉ ከምቲ ዓንተ ወይ ዝወድክዎ ነገር ግን ሕጂ እንተዳሪእኹሞ ናብዚ ብራይ ፊቸር ዋላ ከይዱ በዓል
أنا قال زقنا من زارو ونرنا هنا أفريقيا خيرنا نود نبليرنا سب كيدا مودي ومدو لا تمنى سيكون مات يوم يوم وسيدو مليو حدا على نبي واندا مات يوم قال زوم عبيت خطأ سماي دلني من كيدو سلز فولتو نتو ما هبتا ما ኤርትራውያን ኣብ ዝሉ ንስኻትኩም ሃብታ ማለት እዮም ገለ ይግበሩ ስለዚ ኣብዚ ክንቀሳቀስ ከተፍቅዶ ናስ ንምንታይ ቁርብ ዘይትሕግዝዎ ነቲ ክሳይሲ ዘይትሕግዝዎ ነቲ ናይ ዜና ማእከል ይግቦ ድሓር መሪኹም ንስኹም ይልዎ ሽዑ በርከ ይሪኦም ስለ ዝኾነ እቲ ዜና እንታይ ዛረቡ ሪኦም ስለ ዝኾነ ንስኻትኩምስ በዓል መን ኢኹም ይልዎ ሕጂ እንታይ ትገብር ዘሎ ህግደር እቲ ኣወንታዊ ይወስድ ሞ ሃበና ዓቕሚ ስለ ዘለዎ ከይዲ ይገብሮስ ከይዲ ይገብሮ ካብቲ ዝገርመኒ ነገር ግን ሓደ ነገር ክምስርት ከሎ ንሱ ምእንቲ መህጠሪ ጅቡእ ክኾነ ኢሉ ነቲ ነገራት ዝምስርቶ መእከብ ክኾነ ሞ ካብኡ ሽዑ መዋጭና ኣለኹ ስደሎ ሕጂ ንሕና ኮንትራሪ ክንከውን ክንክእል ኣለና ነቲ መንእሰይ እቲ ጅቡእ ትመልኣሉ ኣእምሩኡ ትመልኣሉ ደኣ ክትኾን ኣለካ እምበር ነቲ መንእሰይ ትመጥዎ ክትኾን ይብልካ ስለዚ ሕጂ ሓንቲ ካብቲ ከተራኸበና ትኽእል መንእሰይ ስለ ዝኾነ ኣብቲ ፊቸር ናቱ ሓሲብና እንተ ደኣ ቀሪብና ይዎ ንኣብነት ሕጂ በይናኻ ትገብሮ ስለቲ ትኽእል ከም ናተይ ሓሳብ ኣያ ዝብል ፕሮጀክት ትገብር ንገለ ሰባት ኣካፊሉ እዮም ኣለኹ ኣያ እዛ ኣያ ኻ ኣብ ዓድና ኣያ ማለት ዓብ ሓው ማለት እዩ ተዘይተጋጊ እዛ ዓብ ሓውኻ ቀፅል ኣለይ መለይ ዝብለካ ንዑ ኢኻ ትሰምዖ ስለዚ ንንኣሽቱ ድዮም ንኻልኦት ፕሮጀክት ጌርካ ሪኻ ካልእ ጌርካ ኣብ ከባቢኻ ንዘለዉ ሓደ ሞራላዊ ዝኾነ ደገፍ ክትገብር ክትጅምርን ከለኻ ካብቲ ፖለቲካ ወፂኻ እቲ ፖለቲካ ስትራቴጂ ኣቲኻ ዲኻ ገለ ምእላይ ካልእ ወላ ሓንቲ የብሉን ንህዝቢ ምርካብ እዩ እዚኣ እታ ፖለቲካ ትበሃል ኣብቲ ስነ ሓሳብ ካልእ ተኣቲኻ ምስቶም ዝምልከቶም ኣካል ኢኻ ክትካታዕ ዘለካ ነቲ ከብዱ ተቐጢ ዘሎ ሰብ ግን ንዓብ ቃልስኡ ክትብሎ ከለካ እንታይ ይኽብለካ ሕጂ እቲ ኣቀራርባና ከም መንግስቲ ኮይንና ክንቀርበ ለና ነቲ መንግስቲ ከምቲ ቃለስቲ ግብሪ ምስጢርካ እዩ ቃልሲ ምስጢር ትገብሮ ዝገብር ነዲነ ይነግር ኣይትናገርኒ ኢኻ ይዛረብኒ ኢኻ ስለዚ ሕጂ እታ ናተይ ርእቶ መንግስቲ ኮይንና ነቲ መንእሰይ ምቕረቦ እዚ ካብዚኣ ንላዕሊ ዝህባ ሓሳብ ይብለይን ባዕልኹም ክትዝርዝርዎ ዓቕሚ ስለ ዘለኩም ኣነ እዚኣ ንእሽተይ ጥራሕታ ተረዳእት ንኽብል መንግስቲ ኮይንና ንቐረቦ ክብል ከለኹ ሲ ፅባቕቲ ጌራ ትርዳእኩም እየ ሕጂ ናብራ ኣለዎ ኩሉ ሰብ ኣይነው ኩሉ ሰብ ናይ ባዕሉ ዝኾነ ሰፊሕ ዝኾነ ኣብቲ ዓዲ ዝነብሮ ናብራታት ኣለዎ ብዙሕ ነገራት ኣለዎ ኣልሚኖ ግን ከምዚ ሕጂ ነዚ ቃልሲ ግዜ ሂብና ንዛረቡ ንዛትዮ ዘለና ከምኡ ከዓ ነቲ ምስቲ መንእሰይ መላግቦ ጌርና ክንረኽቦ ደሊና ዘለና ምክንያታት ከዓ ከምኡ ግዜ ናሃብ ምክንያቱ ቃልሲ ከይሰራሕካ ክትዕወት ስለ ዘይትኽእል ማለት እዩ ብዙሓት ኣነ ዝረኸብኮ ጭብጢ ማለት እዩ ካብ ዝረኸብኮ ርእቶ ናይቶም መንእሰያት ይዛረብ ዘለኹ ናይ ገዛ ርእሰይ ኣይኮነን ኣበለኹም ዝብል ሕቶታት ብዙሕ ግዜ ስለ ዝመፀኒ ዛትስዋይ ከምኡ ኢለ ዘለኹ ማለት እዩ እዚኣ ናተይ ርእቶ ይቐኒየለይ ታንኪዩ ርዳእዝጊ ሓደ ካብቶም መስኖና መለጋግቦ ክኾኑ ዝኽእሉ መንእሰይ ስለ ዝኾንካ ኩሉ ግዜ ናትካ ፊድባክ የድልየና ብወገንካ ከዓ ክትገብሮ ትኽእል ፃዕርታት ዲሰሚኔት ምግባር ክትክእል እዩ እቲ እዚ ሓሳባት እዝስ ብመንእሰይ ኣቢሉ ናብ መንእሰይ ክካትዖ ክኽእል ክሕበር ክኽእል ምእንቲ እዩ ካልኣይ እቲ እዚ እንሰደሉ ዘለና መልእኽቲ ሼር ብምግባር ይፍተው ይፅልኡ ይስምዕዎ ትብሎም መንእሰያት ክዝርጋሕ ከከኣል እዩ ስለ ዝኾነ ብዝከኣል መገዲ ተሓባቢርና ክንገብሮ ንኽእል መሴጅ ከነሕልፈሉ ዘኽእል መገዲ ክንሰርሕ እንተኽኢልና ክንዘራረብ ኢና ይቐኒለይ ክብርን ዝኽርን ነቶም
ምእንታና ዝሓለፉ ምእንቲ ህዝቦም ብጅግንነት ዝሓለፉን ዝሰንከሉን መንእሰያትና ናይ ሎሚ መደብና ኣብዚ ፍጸም ጽኒልኩም ስለ ዝተኸታተልኩም ዝተሳተፍኩምን ይቐኒየለይ ኣብ ጽባሕ ቀዳም ክሳዕ ንራኸብ ድሓን ቀኒ እዩ